أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب مناقب عمر بن الخطاب أبي حفص القرشي العدوي رضي الله تعالى عنه. مانا بۇ ئۆمەر ئىبن خەتتاب ئەبۇ ھەفس قۇرەشى ئەدەۋى رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى مانا ئىش ئىزلىرىنىڭكى بابىدۇر بۇ دەينى، خىسلەت، يەنى ئەخلاقلىرىنىڭكى ئۈستىدىكى، مانا ئالاھىدىلىكلىرىنىڭكى ئۈستىدىكى نېمىدۇر، بابتۇر بۇ دەيدۇ ئەمدى. ئەمدى مەناقىب دېگەن گەپنىڭكى ئۆزىنى بىز ئالدىنقى دەرسىمىزدە دەپ ئۆتۈلگەن. مەناقىب مەنقەبەتۇننىڭكى جەمئىسى، ئەسلى نەقەبە دېگەن، يەنى تەشتى، بىر نەرسىگە دىققەت قىلدى دېگەن مۇشتاق نېمىدە، مەنىدە بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن مەناقىب شۇ مەنقەبەتۇننىڭكى جەمئىسى بولۇپ، بىر نەرسە كېرەكنىڭكى ناھايىتى ئىنچىكىلىك بىلەن ئۇنى قارىغان، قارىغاندىن كېيىن ئۇ نەرسە كېرەكنىڭ ئۆزى، ئۇ نەرسە بار، باشقا نەرسە تېپىلمايدىغان بىر ئالاھىدىلىك چۇ بار. يەنى بۇ يەردىكى مەنە، يەنى نېمە ئۇ؟ ناھايىتى چىرايلىق، گۈزەل ئەخلاق داڭلىنىدىغان، ماختىلىدىغان، مانا شۇ ئادەم تېپىلىدىغان، باشقا ئادەمدە ئاساسەن تېپىلمايدىغان، مانا مۇشۇنداق نېمە ئۇ؟ ئالاھىدە ئەخلاقلىرىنىڭكى، مانا خىسلەتلىرىنىڭكى ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب دېگەن گەپ ئەمدى. مانا ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى، مانا باشقىلاردا تېپىلمايدىغان بۇ زاتقا خاس بولغان بىر نەچچە نېمىلەر بار، ئالاھىدىلىكلىرىچۇ بار، خىسلەتلىرىچۇ بار، داڭلاشقا، ماختاشقا تېگىشلىك بولغان بىر قانچە نېمىلىرى بار، ئەخلاقلىرىچۇ بار. مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى باب. ئۆمەر. ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ھەممىمىزگە مەلۇم. مانا ئىسلام خەلىپىسىنىڭكى، يەنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ۋاپات بولغاندىن كېيىن ئىككىنچى قېتىم مانا خەلىپە بولغان بىر نېمە ئۇ زات. مانا بۇ زاتنىڭكى ئۆزى، مانا ئۇنىڭكى ئاتىسىنىڭ ئىسمى نېمە؟ خەتتاب. يەنى خەتتاب دېگەن ئادەمنىڭكى نېمىسى؟ ئوغلى. مانا بۇ زاتنىڭكى ئۆزى تارىخى ھىجرىينى، تارىخى مىلادىينىڭكى 682-يىلىمۇ تۇغۇلۇپ، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن تۇغۇلۇشتىن كېيىن 12، 13 يىل ئەتراپىدا كېيىنچە تۇغۇلغان. يەنى ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدىكى پەرق 12، 13 يىل كېلىدۇ. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن 571-يىل بولغان بولسا، يەنى 682، 83-يىلى تۇغۇلغان زات، يەنى 13، 12، 13 ياش كىچىك بولغان بولىدۇ. بولغاندىن كېيىن، مانا بۇ زاتنىڭكى ئۆزى مانا مەككىدە ياشاپ، ئۇنىڭدىن كېيىن بىر مەزگىلدىن كېيىن، ئاندىن كېيىن بۇ ئىسلام دىنىمىزغا، يەنى مۇھەممەد ئەلەيھىسسالام ناھايىتى ئۆچتى. ھەتتاكى مەن بۇنى ئۆلتۈرۈۋاتىمەن دەپ، مۇشۇنداق چىققان ۋاقتىمىزدا ئاللا تائالا مانا ئۆزىنىڭكى سىڭلىسى كىرىپ، ئۇ سىڭلىسىنىڭكى ئۆيىدىن، سىڭلىسىنىڭكى ئېرىمۇ مۇسۇلمان بولۇپ، شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بۇ قۇرئاننى ئاڭلاپ، ئۇ يەردە ئاللا تائالا ھىدايەت قىلىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام يا ئۆمەر ئىبن خەتتاب ياكى ئەمر ئىبن ھىشام دېگەن ئىككىسىنىڭكى بىرسىنى ئاللا ھىدايەت قىلسا دەپ مۇشۇنداق دۇئا قىلغان. مۇشۇ دۇئانىڭكى سەۋەبىدىن ئۆمەر ئىبن خەتتاب رەزىياللاھۇ تائالا مۇسۇلمانچۇ بولغان. مۇسۇلمان بولغاندىن كېيىن، مۇسۇلمان بولۇش سەۋەبى بىلەن ئاندىن كېيىن مۇسۇلمانلارغا ھەر تەرەپتىن ئىززەت، ئابرۇي ئۇ چاغنىڭ ئۆزىدىچۇ، ئۇ مۇسۇلمانلارغىچۇ بولغان. ئۇ چاغدا بەيتۇللانىڭ ئەتراپىدا ناماز ئوقۇيالىغان، ئاندىن كېيىن جامائەت بىر شەكىلدە ناماز ئوقۇپ، بۇ ئىشنى قىلىپ، مۇنداق بىر ھالەتكىچۇ كەلگەن. كەلگەندىن كېيىن، مانا مۇسۇلمان بولۇپ، مۇشۇنداق بولغاندىن كېيىن، ئۇنىڭدىكى بىر تەرەپتىن ھەمزە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، يەنە بىر تەرەپتىن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رەسمىي ئاز بىر قىسىم مۇسۇلمانلارنىڭ ئۆزى ناھايىتى ئاجىز ئاشتاق بولسىمۇ، ئىككىسى ئىككى تەرەپتىن نېمە قىلىش ئارقىلىق، ئاندىن كېيىن شۇ ۋاقىت مەككىنىڭكى شۇ رايوننىڭكى ئۆزىدە ناھايىتى بىر ئالاقزادە ھالەتكە ئەكەلگەن. ئۇنىڭدىن كېيىن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام، يەنى ھىجرەت قىلىدۇ. ھىجرەت قىلغاندىن كېيىن، ھىجرەت قىلغاندىن كېيىن مەدىنەدە تۇرىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مانا ئىككىنچى ۋەزىرى دەپ ئاتىلىپ، مۇشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام نەگىلا بارسا بىللە ھەمراھلىقچۇ بولىدۇ. ئەمدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى چوڭ قىزى ھەپسە بولغان. ھەپسىنىڭ ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا مانا نىكاھ قىلىپ قىلىدۇ، ئۇنىڭغا بېرىدۇ. چوڭ قىزىنىڭكى ئۆزى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاپات بولغاندىن كېيىن ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بۇ يەردە خەلىپە بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ خەلىپە بولىدۇ. ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ خەلىپە بولغان ۋاقتىدا ئۆزىدە ئىسلام، مانا ئىسلام دىنى رەسمىي ئىمپېراتور شەكلىگە كېلىپ، مانا رەسمىي ئادالەت، رەسمىي رەھىمدىللىق، رەسمىي بايلىق، ئۇنىڭدىن كېيىن رەسمىي ئىسلامىي دۆلەتتىكى مەلۇم دەرىجىدىكى تەرتىپلىشىش ۋە ئىنتىزاملىشىشتىن ئىبارەت بولغان ئەسكەر، غېرىب مىسكىنلەرگە ياردەم بېرىش دېگەن ئىشلارنىڭ ئۆزىنى بۇ ئادەمچۇ نېمە قىلغان، بەرپاچى قىلغان. مانا بۇ ئادەمنىڭكى دەۋرىدە ئادالەت رەسمىي ئۆز ئورنىنىچۇ ئالغان. ھەتتاكى ئىسلام دۇنياسىدا مانا بۇ ئادالەتنىڭكى نېمىسىدە ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رەسمىي سىمۋول شەكلىدە تىلغىچۇ ئېلىنىدۇ. ھەم ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى بولۇپمۇ مۇشۇ دۆلەت باشقۇرۇش، دۆلەت ئىدارە قىلىشنىڭكى شەكىللىرىنىڭكى ئۆزىنى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى مانا مۇشۇ شەكىل قىلىقلىرىنىڭكى ئۆزىنى بۇنى مەنبە قىلىپچۇ ئالىدۇ. ئۆمەر رەزىياللاھۇ مۇنداق دېگەن، ئانداق قىلغان دەپ بۇ توغرۇلۇق مانا سىرەت كىتابلىرىدا ناھايىتى نېمە ئۇ جىق ئەمدى. شۇنىڭدەك ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مانا ئۆزىنىڭكى ئارزۇسىغا ئاساسەن ئىلاھ تەرەپتىن، يەنى ئاللا تائالا تەرەپتىن شۇنىڭغا ئاساسەن شۇنىڭغا مۇۋاپىق بىر شەكىلدە 10 نەچچە يەردە بىر ئايەت نېمە قىلىدۇ؟ چۈشىدۇ. ئاشۇنداق بولسا ئىكەن دېگەندىكى جەزمەن شۇنداق بولۇش ئېتىبارى بىلەن نېمە قىلغان؟ ئايەتچۇ چۈشكەن. ئەمدى چۈشكەندىن كېيىن بۇ زاتنىڭكى ئۆزى يەنە ھىجرەتتىن كېيىن، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھىجرەتنىڭكى 10-يىلى، يەنى 10، 11-يىلى ۋاپات بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن، 2.5 يىل ئەتراپىدا، يەنى ھىجرەتنىڭكى 12-يىلى ياكى 13-يىلى ئەتراپىدا ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بۇ يەردە نېمە بولىدۇ؟ خەلىپە بولىدۇ. خەلىپە بولغاندىن كېيىن ھىجرەتنىڭكى مانا بۇ، ھىجرەتنىڭكى 44-يىلى ئەتراپىدا ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، بۇ يەردە خەلىپىچۇ بولىدۇ. خەلىپە بولۇپ 10 يىل ئەتراپىدا. مانا رەسمىي خەلىپىچۇ بولىدۇ، 10 يىللىق. مۇشۇ 10 يىللىق جەريانىدا 10، 11 يىللىق، يەنى 12 يىلمۇ دەپ ئاتىلىدۇ. 12 يىللىق ئەتراپىنىڭكى ئۆزىدە ئىسلام دىنى رەسمىي كېڭىيىدۇ. كېڭىيىش ئارقىلىق مانا شەرقتىن ساسانىيلار سۇلالىسىنىڭكى ئۆزىنى ئۇنى مانا مۇنقەرز قىلىدۇ. شۇنىڭدەك ئەرەب يېرىم ئارىلىنىڭكى شىمال تەرىپى بولغان سۇرىيە تەرەپنىڭكى ئۆزىنى مانا بۇ بىزانس، يەنى روما ئىمپېراتورلۇقىنىڭكى مۇستەملىكىسىدىنچۇ ئازادچۇ قىلىدۇ، پەتھىچۇ قىلىدۇ. ئۇنىڭدىن كېيىن مانا مىسىر شەرقى، مۇشۇ شىمالىي ئافرىقا دېگەندەك يەرنىڭكى ئۆزىنى روم ئىمپېراتورلۇقىنىڭكى قولىدىن ئۇ يەردىن ئازاد قىلىپ، رەسمىي ئىسلام دۆلىتىگە ئۇنىڭغا نېمە قىلىدۇ؟ قوشىدۇ. قوشۇش ئارقىلىق ئۇ يەرنى شۇ پەتھى قىلىدۇ. مانا بۇ زاتنىڭكى ئۆزى تارىخىي ھىجرىينىڭكى، تارىخىي ھىجرىينىڭ 44-يىلى. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە زىلقەدە ئېيىنىڭكى بىر چارشەنبە كۈنىنىڭكى ئۆزىگە توغرا كېلىدۇ. يەنى زىلقەدە ئېيىنىڭكى 24-كۈنى، يەنى 26، 24- كۈنى مانا مۇلجىم ئەبۇ لۇئلۇئ دېگەن شۇبەت ئىبنى مۇغىرىنىڭكى قۇلى بولغان، ئەسلى بۇ پارس، ئىرانلىق بولغان ئادەمنىڭكى مانا ناماز ئوقۇغان ۋاقتى ئۆزىدە، بامدات نامىزىنىڭكى ئۆزىدە بۇ يەردە نېمە قىلىدۇ؟ ئۇ يەردە مانا، ئۇنى شېھىت قىلىدۇ. شۇنىڭ بىلەن شېھىت بولۇش جەريانىدا ئۇ زاتنىڭكى ئۆزى ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن مۇشۇ خەلىپىنىڭكى ئۆزىنى رەسمىي بىر قانچە ئادەمنى ساناش ئارقىلىق بۇنىڭ ئىچىدە تاللاش، يەنى شۇرا دېگەن ئاش نىزامنىڭكى ئۆزىنى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بۇ يەردە ئوتتۇرىغا قويدى. قويغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن شۇ شۇرانىڭكى ئىچىدىن تاللىغان ئادەملەرنىڭ ئىچىدىن، شۇ چاغدا مۇسۇلمانلارنىڭ ئۆزى، ساھابىنىڭ ئۆزى ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇ خەلىپىگە بەكىتىدۇ. ئەمدى بۇ زاتنىڭكى كۇنيىتىنىڭ ئىسمى ئەبۇ ھەفس. ئەبۇ ھەفس بولۇپ، بۇ ئەبۇ ھەفسنى مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام كۇنيەت قىلىپ، ئۆمەر رەزىياللاھۇ تائالا مۇشۇنداقچۇ قويۇپتىكەن. مانا بۇ زاتنىڭكى ئۆزى قۇرەيشلىك. يەنى قۇرەيشلىك بولۇپ، بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىلەن يەتتىنچىمۇ، سەككىزىنچى ئەجدادتا بۇ يەردە تۇتۇشىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئەجداد نېمىسىدە. مانا بۇ زاتنىڭ ئۆزى ئەدەۋىي. يەنى ئەدەۋىي بولۇپ، شۇ قۇرەيش قەبىلىسىنىڭكى تەختىدىكى ئاشۇ بىر ئايماق، يەنى پەخس دېگەن ئاشۇنىڭ ئىچىدىكى مەشھۇر بىر قەبىلە. شۇ قەبىلىنىڭ ئۆزىدىنكى نېمە، شۇ قەبىلىدىن بولغان بىر نېمە ئۇ زات. شۇڭا بۇنى نېمە دەيدۇ ئۇنى؟ ئەدەۋىي دېيىشكە سەۋەبچۇ شۇ. جابىر ئىبن ئابدۇللا رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى جابىر، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، كۆردۈم مەن مېنى، يەنى چۈشۈمدە مەن ئۆزەمنى مەن نېمە قىلدىم؟ كۆردۈم. مېنى ھالىتىكى كىرىپتىمەن، جەننەتكە كىرىپتىمەن. مەن چۈشۈمدە جەننەتكە كىرگەنلىكىمنى ئۆزەمنى نېمە قىلدىم؟ چۈشۈمدە شۇ كۆردۈم. كۆرۈپ شۇنداق جەننەتكە قارىسام، شۇنداقلا قارىسام، مەن رۇمەيسا بىلەن بىللە. رۇمەيسا. يەنى ئەبى تەلھە رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ ئايالى بولغان ئۇممۇ سۇلەيم، ئەنەس رازىياللاھۇ تائالا ئەنھۇ ئاپىسى بولغان ئۇممۇ سۇلەيمدىن ئىبارەت بولغان رۇمەيسا دەپ بىر لەقەب بىلەن ئاتىلىدىغان، مەن مۇشۇ ئايال بىلەن بىللە تۇرۇپتىمەن دەيدۇ. بىللە ئىكەنمەن دەيدۇ، شۇ تۇرۇپتۇ دەيدۇ ئەمدى. رۇمەيسا دېگەن ئەسلى رەمز بولۇپ، بىر ئادەمنىڭكى كۆزىدە يەنى ئاقلىقتەك بىر نەرسە بولغان بولسا، بۇنى ئەرەبچىدە رەمز دەيدىكەن. رۇمەيسا دېگەن بۇ تەسغىر بولۇپ، رەمسانىڭكى تەسغىر رۇمەيسا بولىدىكەن، يەنى كۆزى نېمە؟ بىر ئاقچۇق بىر نەرسە بار بولغان بىر ئايال دېگەنچۇ گەپ بولىدىكەن. بۇنداق دېيىشتە، شۇ ئۇممۇ سۇلەيم رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى كۆزىدە مۇشۇنداق ئاقلىقمۇ يا كۆزى بىر نەرسىگە مۇشۇنداق بىر ئالامەت باركەن. شۇ ئېتىبار بىلەن بۇ ئايالنىڭكى ئۆزىنى رۇمەيسا دەپ نېمە قىپتىكەن، بۇنى ئاتىلىپتىكەن. ۋە ئاڭلىدىم مەن خەشەپەتنى، شاخشۇق، شاراقشۇرۇق ئاۋازىنى مەن نېمە قىلدىم؟ جەننەتنىڭ ئىچىدە بۇنىچۇ ئاڭلىدىم. خەشەپەت دېگەن بىر نەرسە ماڭغان بولسا، شۇ نەرسە كېرەكنىڭكى ئۆزىنى تاراق-تۇرۇق، شاراق-شۇرۇق قىلغان بولسا، بۇ ئاۋازنىڭ ئۆزىنى ئەرەبچە نېمە دەيدىكەن؟ ئۇنى خەشەپەت شۇ دەيدۇ ئەمدى. شۇنى ئاڭلىدىم. شۇنى ئاڭلاپ دېدىمكى، كىم بۇ؟ بۇ يەردە شاراق-شۇرۇق، ۋاراق-ۋۇرۇق قىلدى يا، بۇ كىم شىپ-شىپ دەيمىزغۇ بىز ماڭغان ۋاقتىمىزدا شاق-شاق-شاق قىلىدۇ. بۇ كىم بۇ دېسەم، دېدى، شۇ ھېلىقى مەن بىلەن ھەمراھ بولغان ھېلىقى بىر ئادەم، بۇ بىلالدۇر. يەنى بىلال ھەبەشى رازىياللاھۇ تائالا ئەنھۇدۇر دەپ شۇنداقچۇ دېدى. يەنى جەننەتكە مانا ئۇممۇ سۇلەيم، ئۇنىڭدىن باشقا بىلال رازىياللاھۇ تائالا ئەنھۇ جەننەتكىچۇ ئاللىماقاچانچۇ كىردىكەن. كىرىپ بوپتۇ. يەنى شۇ كىردىكەن. ئۇنداق بولغاندىكىن، مانا ئەشەرەتۇل مۇبەششىرىندىن باشقا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇ ساھابىنىڭ ئىچىدە بىر قانچە ساھابىنىڭكى ئۆزىنى جەننەتتە ئىكەنلىكىنى مۇشۇنداق خۇش بېشارەتچۇ بەرگەن. شۇنىڭ ئىچىدە ئۇممۇ سۇلەيم رازىياللاھۇ تائالا ئەنھا ئاياللاردىن، مانا ئەر كىشىلەرنىڭ ئىچىدىن مانا بىلال ھەبەشى رازىياللاھۇ تائالا ئەنھۇنى مۇشۇنداقچۇ خەۋەرچۇ بەرگەن. ئاندىن كېيىن ۋە كۆردۈم مەن بىر ساراينى. قەسىر دېگەن نېمە؟ ساراي. يەنى ئېگىز، يا چىرايلىق مۇشۇنداق ئۆي نېمە دەيمىز ئۇنى؟ قەسىر دەيمىز. كۆردۈم مەن بىر ساراينىڭكى بوغچىدى، ساراينىڭكى ھويلىسىدا بىر قىز بالا باركەن. بىر جارىيە. بىر قىز بالا ئىكەن، ناھايىتى بىر قىز بالا تۇرۇپتۇ دەيدۇ. شۇ ساراينىڭكى ئالدىدا، يەنى پەنا دېگەن مەيدانى، يەنى ئالدىدا مۇنداق ھويلىسى بار. شۇ يەردە بىر قىز بالا تۇرۇپتۇ دەيدۇ. قىز بالا بولغان ھالەتتىكى بىر ساراينى كۆردۈم دەيدۇ. ساراينى كۆرۈپ، شۇنىڭ بىلەن دېدىم مەن، كىم ئۈچۈندۇر بۇ ساراي؟ ما ساراي كىمگە نېمە قىلغان؟ مانا بۇنى ياسالغان بۇ دەپ مۇشۇنداق سورىسام، دېدى، ھېلىقى مەن بىلەن بولغان پەرىشتەنىڭ ئۆزى ئۆمەر ئۈچۈندۇر دەپ، مانا مۇشۇنداقچۇ دېدى. يەنى ئۆمەرنىڭكى بۇ دەپ مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ ئەمدى. ئانداق بولغاندىكىن، مانا ئۆمەرنىڭكى بۇ دېگەندىكىن، يەنى ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى جەزمەن جەننەتكە كىرىدىغانلىقى نېمە؟ مۇھەققەق. نېمە ئۇ؟ جەزمەن. ئۇنى ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى تېخى ۋاپات بولمىدى. ۋاپات بولمىغاندىكىن، ئۆمەر رازىياللاھۇ تائالا جەزمەن ۋاپات بولغاندىن كېيىن جەننەتكە كىرىدىغانلىقى مۇھەققەق. نېمە ئۈچۈن؟ چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام جەننەتكە كىرىپ، بىر ساراينى كۆرگەن، ساراينىڭكى ئۆزى كىمنىڭكى ئىكەن سورىغان ۋاقتىدا ئۆمەرنىڭكى ئىكەن دەپ، ئۆمەرنىڭكى ئىكەن دەپ، مۇشۇنداق ئۆمەرنىڭكى دەپ شۇ دېگەن. دېگەندىكىن مۇشۇ گەپكە ئاساسەن، مانا ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى قانداق بىر ئۇلۇغ بىر زات ئىكەنلىكى بۇ ھەدىس نېمە قىپتۇ، بىلدۈرۈپچۇ تۇرىدۇ ئەمدى. شۇنىڭ بىلەن ئىرادە قىلدىم مەن شۇكى كىرگەن بۇ سارايغا. سارايغا كىرىپ، ئۇنىڭدىن كېيىن ئۇ سارايغا نېمە قىلغايمەن، قارايمەن. سارايغا كىرىپ، مۇنداق بىر قاراپ باقاي دېگەنلىكىدىكى ئۆزىنى مەن كۆڭلۈمدە ئىرادە قىلدىم ئەمدى، ئاشۇنداق قىلاي دەپ. ئاندىن كېيىن مۇشۇنى كۆڭلۈمدە مانا بۇنى ئىرادە قىلىپ، شۇڭا پەيغەمبەر، نېمە، سېنىڭكى، شۇ بۇ گەپنى دەۋاتقان ۋاقتىدا ئۆمەر رەزىياللاھۇ تائالا باركەن، شۇڭا ئەسلىدە مەن سېنىڭكى كۈنلۈكۈڭنى، سېنىڭكى ناھايىتى كۈنلۈكۈڭ بەك نېمە ئۇ، كۈنلەش ئىشلىرىڭ بەك ئېغىر. ئۇنداق بولغان شۇنى مەن نېمە قىلىپ قالدىم، ئەسلەپ قالدىم. بۇ ئېتىبار بىلەن مەن ئۇ يەرگىچۇ كىرمىدىم، دەپتۇ. دېگەندىن كېيىن شۇ ۋاقىتتا ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دېدىكى، بىئەبى ۋە ئۇممى يا رەسۇلاللا. يا رەسۇلاللا، سىلىگە مېنىڭ ئاتام، ئاپام پىدا بولسۇن. مەن بۇنى نېمە قىلىمەن؟ بىر ئىنسان ئۈچۈن ئەڭ ئۇلۇغ بولغان كىشى كىم؟ ئاتىسى بىلەن ئاپىسى. ئاتىسى بىلەن ئاپىسىنىڭكى ئالدىدا بۇ دۇنيادا ئالدىغا ئۆتىدىغان بىر كىشىچۇ يوق. ئۇنداق بولغاندىكىن بىر ئادەمگە نىسبەتەن ئەڭ ئۇلۇغ، ئەڭ مۇقەددەس بولغان كىشىنىڭكى ئۆزى ئاتىسى بىلەن ئاپىسى بولغاندىكىن، بۇنىڭغا قارىتا ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، مەن بۇ ئىككىسىنىڭكى ئۆزىنى مەن سىلى ئۈچۈن پىدا قىلىپ، سىلىنى دەپ مەن ئۇنىچۇ نېمە قىلىمەن، ئۇنىچۇ مەن پىدا قىلىپ يوق قىلىمەن، سىلىنىچۇ ئاساس قىلىمەن، دەپ مۇشۇنداقچۇ دەپ كەتتى. دەپ كېتىپ دېدىكى، ئەئەلەيكە ئەغارۇ. ئايا سىلىگە مەن نېمە قىلىمەنمۇ؟ سىلىگە كۈنلەيمەنمۇ؟ ئەمدى بۇ يەردە ئەسلىدە ئەمىنكە ئەلەيھا ئەغارۇ دېگەن گەپ دەيدۇ بۇ گەپنىڭ ئۆزىدە. بۇ ئىشلىتىشتە مۇشۇنداق ئىشلىتىپتۇ دەيدۇ. يەنى سىلىدىن ئۇ قىز بالىغا ياكى ئۇ سارايغا ياكى ئۇ قىز بالىغا يا بارغان قىز بالىنىڭ ئۆزىگە مەن سىلىدىن كۈنلەيمەنمۇ؟ مىنكە. يەنى ئەمىنكە ئەلەيھا ئەغارۇ. سىلىدىن شۇ قىز بالىغا مەن نېمە قىلىمەنمۇ؟ سىلىدىن كۈنلەيمەنمۇ؟ دەپ مۇشتاقچۇ دېدى. مەن ھەرگىز نېمە قىلمايمەن، سىزنىڭ ئالدىمدا ئاتا-ئاپامنى ھەممىنى پىدا قىلىپ بېرىۋاتقاندىكىن، ئۇنى باشقا خوتۇن دېگەن قىز باركەن، ئۇنى ئاللىماقچە بېرىۋاتىمەن. ئۇ ئىككىنچى سىنىپنىڭ ئورنىدا ماڭا نىسبەتەن. ئۇنداق بولماسا سىلىنى كۈنلەيمەنمۇ يا رەسۇلاللا؟ دەپ مۇشتاقچۇ دەپ كەتتى. دەيدۇ ئەمدى. مانا ئاغارۇ يۇغىرۇ ئىغارەتەن دېگەن گەپنى باستۇرۇپ كىردى تۇيۇقسىز دېگەن مەنىدە، ھەم غەيرەت دەيدۇ، غىرە، غەيرەت دەپ بۇ كۈنلىدى دېگەن مەنىدە شۇ كېلىدۇ. يا مەسىلەن نېمە قىلىمەنمۇ؟ ئۇيغۇر تىلىدا بۇ كۈنلىدى دەيمىز يەنى. جەزمەن ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دېدى. شۇ ئارىدىكى بىز پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىدا ئىدۇق. شۇنداقلا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. قېشىدا بولغان شۇنداق گەپ قىلدى. گەپ قىلىپ دېدىكى، شۇ ئارىدىكى مەن ئۇخلاۋاتىدىم. ئۇخلىغان ھالەتتە ئىدىم. كۆردۈم مەن مېنى ئۇيقۇلۇق ھالەتتە چۈشۈمدە جەننەت كۆرۈپتىمەن دەيدۇ. مەن جەننەت كىرىپتىمەن. شۇنداقلا قارىسام، شۇنداق بىر ئايال باركەنكى، ئۇ تەرەت ئېۋېتىپتۇ بىر ساراينىڭكى يېنىدا. ساراينىڭ يېنىدا بىر تەرەت ئېۋاتقان بىر ئايالنى نېمە قىلدىم؟ ئۇنىچۇ كۆردۈم. دەيدۇ. دېگەندىن كېيىن دېدىم مەن، كىم ئۈچۈندۇر بۇ ساراي؟ دېدىم. ئەمدى بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام جەننەتنىڭكى ئۆزىدە بىر ئايالنىڭكى تەرەت ئېۋاتقانلىقىنى نېمە قىلدى؟ كۆردى. ئەمدى بۇ شۇنداقمۇ؟ چۈنكى جەننەتنىڭكى ئۆزى ئۇ يەردە ئەمەل يوق، ئۇ يەردە پەقەت راھەت ۋە ئۇ يەردە نېمە ئېلىش بار؟ لەززەت ئېلىش بار. راھەتلىنىش بار، ئۇ يەردە ئەمەل يوق. ئۇنداق بولغاندىكىن تارەت ئېلىشنىڭ ئۆزى بۇ دۇنيادىكى ئىش. بۇ دۇنيادىكى ئىش بولغاندىكىن بۇ دۇنيادا ئەمەل بار. ئەمەل بار بۇ دۇنيادا، جەننەت يوق، جەننەت ئۇ دۇنيادا بار. جەننەت ئۇ دۇنيادا بولغاندىكىن ئۇ جەننەت كىرگەندىن كېيىن ئەمەل يوق. ئۇ يەردە مۇشۇ دۇنيادا قىلغان ھەر بىر ئىشنىڭكى مۇكاپاتىنىڭكى ئۆزىنى ئۇ يەردىچۇ، ئۇ يەردە نېمە قىلىمىز؟ كۆرىمىز ۋە ئالىمىز. ئۇ يەردە پۈتۈن لەززەت، كۆز كۆرۈلۈپ باقمىغان، كۆڭۈل كېچىپ باقمىغان، ئاشۇنداق مانا نېمە بار ئۇ يەردە؟ لەززەت، شەھۋە، يەنى ھەر خىل ئاشۇنداق ھارام ئالىدىغان، ئادەمنى راھەتلەندۈرىدىغان نەرسىچۇ بار. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ يەردە بىر ئايالنىڭكى تەرەت ئاۋاتقانلىقىنى كۆرۈپتىمەن دېگەندىكى بۇ نېمە دېگەن گەپ دېسە، ئەسلى بەزى ئۆلىمالىرىمىز بۇ يەردە تەتەۋەددائۇ دېگەن گەپنىڭ ئۆزىدە بۇنىڭكى شەرئىي مەنىسى ئەمەس، بۇنىڭكى لۇغەت مەنىسىدىن ئىبارەت بولغان ۋازائەتتىن نېمە مۇشتەق. يەنى نېمە دېمەكچى؟ يەنى شۇنداقلا قارىسا بىر ئايالنىڭكى ئۆزى، مانا، بىر ئايال باركى، ئۇ شۇنداق گۈزەل بوۋاتىدۇ قەسىرنىڭكى ئەتراپىدا. قەسىرنىڭكى ئەتراپىدا شۇنداق يورۇق، ۋال، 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 نۇرلۇق ھالەتتە تۇرۇۋاتقان بىر ئايالنى نېمە قىلدىم؟ كۆردۈم دېگەن گەپ دەيدۇ. ياكى بولمايدۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئەمدى بۇنىڭكى شەرئىي مەنىسى بولغان تەرەتنى ئېلىۋاتىدۇ دېگەن گەپنىڭ ئۆزى، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ما ئۆزى ئۇيقۇلۇق ھالەتتە تۇرسىمۇ، جەننەتكە روھىي تەرەپتىن ئايال چۈشتە كۆرگەن بولسىمۇ، لېكىن ما دۇنيا ئېتىبارىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ بۇ ئايالنىڭكى مۇشۇ تەرەت ئېلىۋاتقانلىق ئېتىبارىنى مۇنداق نېمە قىلغان گەپ، بۇنىچۇ كۆرگەن گەپ. ھەم شۇ ئايالنىڭكى جەننەتكە كىرىشنىڭكى بىر سەۋەبنىڭكى ئۆزى تارەت ئېلىش. ئۇنداق بولغاندىكىن شۇ ئېتىباردا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى مەن تەرەت ئېلىۋاتىدۇ، ئېلىۋاتقانلىقىنى كۆردۈم. يەنى ئۇ ئايالنىڭكى جەننەتكە كىرىشتە ما دۇنيادا تارەت ئېلىشتىن ئىبارەت بولغان پاكىزلىق سەۋەبىدىن بولغان. شۇ پاكىزلىق سەۋەبىدىن ئايال كىشىگە ئەسلى تەبىئىتى پاكىزلىق ماس كېلىدۇ. ئۇنداق بولسا شۇنى قىلىش كېرەك. مەن مۇشۇ ئېتىباردا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەردە نېمە دەپ ئىشلەتتى؟ بۇ يەردە تارەت ئېلىۋاتىدۇ دېگەنلىكنى شۇ ئىشلەتتى. يەنى مۇشۇ ھايات دۇنيادا ما ئايال مۇشۇنداق ناھايىتى تارەت ئېلىپ، پاكىز ئۆي ۋە ھاكازا، كىيىم-كېچەك ئۆزى دېگەنلىكتەك مۇشۇنداق نەرسە-كېرەكنىڭ ئۆزى ناھايىتى پاكىزلىق، مۇشۇنداق ھالەتتە بولغانلىق سەۋەبىدىن بۇ ئايالنىڭ ئۆزى ئۇ جەننەتنىڭ ئۆزىدە شۇ سەۋەبتىن جەننەتكە كىرىپ كىرگەن دېگەنلىكنى شۇ بىلدۈرىدۇ دەپ نېمە قىلىمىز؟ بۇنىڭغا مەنە شۇ ئېيتىمىز. دېدىلەر ئۇلار، ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۈچۈندۇر، دېدى. دېگەندىكى شۇنىڭ ئەسلىدە مەن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ كۈنلەشنى. شۇنىڭ بىلەن ئاقىمنى قىلىپ كەلدىم، مەن قارىلىدىم مەن ئاقىمچىلاپ. يەنى ئاقىملاپ مەن نېمە قىلدىم؟ ئۇ يەرگە كىرمەيلىچۇ، كېتىپچۇ قالدىم. دېگەندىن كېيىن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ يىغلاپ كەتتى. يىغلاپ كېتىپ دېدىكى، «ئەئەلەيكە ئەغارۇ يا رەسۇلاللا؟ مەن سىلى دەپ، مەن سىلىدىن بۇ قىز بالىنىڭكى، بۇ قىز بالىغا مەن سىلى دەپ كۈنلەيمەنمۇ؟ مەن سىلەرگە كۈنلىمەيمەن.» ئەمما كۈنلەش نېمە ئۇ؟ ئەڭ يۇقىرى دەرىجىدە. چۈنكى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئەسلى تەبىئىتى ناھايىتى قاتتىق قول، ناھايىتى كەسكىن ئىرادىلىك، ناھايىتى مۇستەھكەم ئىرادىلىك بىر زات. ئۇنداق بولغاندىكىن بۇ زاتنىڭكى كۈنلەش تەرىپىدە بولغان ناھايىتى ئوچۇق ئاشكارا، ناھايىتى بەك نېمە ئۇ؟ ناھايىتى چوڭتى. شۇ ئېتىباردا پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا بۇ يەردە ما ھەدىسنىڭكى دېيىشتىكى سەۋەبىچۇ شۇ. شۇ بۇ يەردە مانا سېنىڭكى كۈنلىشىڭنى مەن ئەسلەپ قالدىم دېگەن گەپنىڭ ئۆزىچۇ شۇ. چۈنكى ئىنساندا كۈنلەش بولسا، ئاندىن كېيىن كۈنلەش، ۋىجدان، مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەخلاق بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىنسان ئىنسان بولىدۇ. بۇ ئىنساندا كۈنلەش بولمىسا، ئەخلاق بولمىسا، ۋىجدان بولمىسا، ئىمان بولسىمۇ، بۇ ئادەم ئىنسان ئىنسان دېگۈچى بولمايدۇ. چۈنكى بىر ئىنساننىڭكى ئىنسان بولۇشى ئېتىبارى بىلەن شۇ ئادەمنىڭكى مەدەنىي ئىكەنلىكىنى بىلدۈرىدىغان ئاساس سەۋەب نېمە؟ ئەخلاق، مۇئامىلە، مانا ۋىجدان، شۇنىڭدەك كۈنلەشتىن ئىبارەت بولغان ھايۋانغا ئوخشاش ئەمەس. ھايۋان بىلەن ئىنساننىڭكى ئوتتۇرىسىدا پەرقلەندۈرۈپ تۇرغان نەرسە نېمە؟ كۈنلەش. ئۆزىدىكى جۈپتىدىن باشقا بىر ئادەمنى قىزغىنىش، ئۇنىڭغا ھېچقانداق بىر تەرەپتىن نېمە قىلماسلىق، ئۇنىڭغا قاراتماسلىق، ئۇنىڭدىن ھۇزۇر ھالاۋەت ئالدۇرماسلىق. ئۆزۈڭ بولغاندىكىن. بۇ ئىنساننىڭكى، ھايۋاننىڭكى ئوتتۇرىسىدا پەرقلەندۈرىدىغان نەرسىچۇ شۇ. بۇ مەدەنىي ھالەتچۇ بۇ بولىدۇ. ئەسلى بۇنداقچۇ مەدەنىي دەيمىز. ئەمما ئۇنداق قىلماي، مانا ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدەك، مانا مۇشۇنداق بولۇپ كەتكەن بولسا، ئۇ چاغدا مەدەنىيچۇ بولمايدۇ. مەدەنىيەت بولمايدۇ. نېمە ئۇ؟ جاھىلىيەت. ئۇ قىلىۋاتقان ئىشنىڭ ھەممىسى نېمە؟ ھايۋان بىلەن ئېشەك بىلەن ئىتنىڭ ئوتتۇرىسىدا ھېچقانداق پەرقى يوق. زۆھرىدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى زۆھرى، خەۋەر بەردى ماڭا ھەمزە، ھەمزە بولسا ئۆزىنىڭ ئاتىسىدىن. شۇ ھال شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. شۇ ئارىدىكى مەن ئۇخلىغۇچى ئىدىم. ئۇخلىغۇچى ئىدىم. مانا قىسقا ئۇخلاۋاتتىم دەپتۇ. يەنى ئۇخلاۋاتتىم دېگەن گەپ، مەن ئۇيقۇمدا چۈش كۆردۈم دېگەن گەپ. ئۇخلاپ مەن چۈش كۆرگەن ئىدىم. مەن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، شۇ چاغدا چۈشۈمدە مەن ئىچىپتىمەن، يەنى سۈتنى ئىچىپتىمەن. سۈتنىچۇ ئىچىپتىمەن. ھەتتاكى قارىدىم مەن، مانا نېمىگە؟ رەيگە. يەنى رەيگىكى، يەنى نېمە ئۇ؟ يەنى قېلىنغان شەيئىگە. يەنى مەن سۈتنى ئىچكەندىن كېيىن، سۈتنى ئىچىش ئېتىبار، سۈت نېمە ئىچىدۇ؟ ئۇسسىغان ۋاقىت ئۆزىدە ھەم ئوزۇق بولىدۇ دەپ ئىچىدۇ. ئىچكەندىن كېيىن مەن شۇ ئوزۇق بولۇنغان ۋە ئۇنىڭغا ھېلىقى قېنىلغان شۇ ئەزانىڭ نېمىسى مەن شۇ كۆردۈم. يەنى سۈتنى ئىچكەندىن كېيىن بەدىنىنىڭكى ھەممە يېرىگە بېرىپ، بەدەننىڭكى، يەنى رەي دېگەن گەپ، قېنىلغان دېگەن گەپ، مەرئىي مەنىدە، يەنى قېنىلغان دېگەن گەپ. يەنى قېنىلغان يا جاينىڭكى ئۆزىنى مەن نېمە دەپ، پۈتكۈل ۋۇجۇدۇمنى مەن ئۇنى كۆردۈم دەيدۇ. سۈتنىڭ يېرى پۈتۈن بەدىنىڭ ھەممە يېرى بېرىپ دەيدۇ. رەسمىي قېنىپتۇ. بۇنى كۆردۈم. مانا ماڭىدۇ بۇ سۈت مېنىڭكى تىرمىقىمدا ياكى مېنىڭكى تىرماقلىرىمدا. ھەتتاكى بۇ سۈتنىڭ ئۆزى ماڭا قېنىپ، پۈتۈن بەدەن ھەممە يەرگە سىڭىپ، ھەتتاكى تىرماقنىڭ ئۇچىغىچە بارغانلىقىنى مەن نېمە قىلدىم؟ بۇنىچۇ كۆردۈم. ئاندىن كېيىن مەن سۇنۇپ بەردىم، بۇ سۈتنىڭ قېلىپ قالغىنى ئۆمەر رەزىياللاھۇ، ئۆمەرگە نېمە قىلىپ بەردىم؟ سۇنۇپچۇ بەردىم. دېگەندىن كېيىن مۇشۇ گەپنىچۇ دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. بۇ گەپنىچۇ نېمە قىلدى دېدى. بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، بۇ يەردە ئىسلام دىنىدىن ئىبارەت بولغان ئاللا تائالا تەرەپتىن چۈشكەن دىننىڭ ئۆزىنى، يەنى ئىسلامنىڭ ئۆزىنى بىر سۈتكە ئوخشاتتى. نېمىشقا دېسە، ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەت قانداقكى سۈتنىڭكى ئۆزى نېمە بۇ يەردە مۇشەببەھۇن بى. ئىسلام نېمە مۇشەببە. بۇ يەردە قانداقكى سۈتنىڭكى ئۆزى بىر ئىنسانغا نىسبەتەن بۇ نېمە ئۇ؟ ئاساس غىزا. بۇ غىزا بولۇپ، مانا بۇ شۇڭا ئاللا تائالا شۇ بالا تۇغۇلغاندىن كېيىن مانا 2.5 يىللىق بولغان ئارىلىقتا ئۇ بالىنىڭكى پۈتۈن غىزا، يەيدىغان ئىچمەكنىڭكى ھەممىسى نېمىدىن ئالىدۇ؟ مانا سۈتتىن ئالىدۇ. سۈتتىن ئېلىپ پۈتۈن بەدەننىڭكى ئاش ھۈجەي، مولېكۇل، قىل تومۇردىن تارتىپ، تۈكتىن تارتىپ ھەممىسى نەدىن نېمە بولىدۇ؟ سۈتتىن چۈشۈپ كېلىدۇ. سۈتتىن كەلگەندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن شۇ ئىنسان ئۈچۈن ھەم بۇ بىر ئوزۇق، ھەم شۇنىڭدەك بۇ سۇنىڭ ئورنىدا بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن بىر ئىنسانغا نىسبەتەن بۇ سۈت ناھايىتى بەك نېمە ئۇ؟ مۇھىم. مۇھىم بولغان نەرسىچۇ شۇ. شۇڭا ئاللا تائالا بۇ سۈتنىڭكى ئۆزىنى قانداق بىر ھالەت، قانداق بىر جايدا چىقىپ، مۇشۇنداق ئاپئاق ھالەتتە، ئىنسانغا لايىق ھالەتتە بولىدىغانلىقىنى ئۆزىنى ئاللا تائالا قۇرئانى كەرىمدە بۇنى ئالاھىدە مىننەت قىلىپ، بۇنى دىققەت قىلىپ قاراڭلار دېگەننىڭ ئۈستىدە نېمە قىلىدۇ؟ ئاللا تائالا مانا بۇنىڭ ئۈستىدىچۇ توختىلىدۇ. ئانداق بولغاندىكىن مانا بۇ سۈتنىڭ ئۆزى شۇ. ھەم ئاقنىڭكى ئۆزى بىر ئادەمگە ئۆزىنى ھەم يېقىنلىق تۇيۇلىدۇ. ئۇنداق بولغاندىكىن ئىسلام دىن مۇشۇ. ئىسلام دىن مانا نېمە ئوخشايدۇ؟ مۇشۇ سۈتكە ئوخشايدۇ. يەنى بىر ئىنسان ئۈچۈن سۈت شۇنداق مۇھىم بولغاندەك، پۈتۈن ئەزالىرىنىڭ چوڭ كىچىك ھەممە ئەزالىرى بارغاندەك، ئىسلام دىن بۇ ئادەمگە نىسبەتەن قانداقكى سۈتنىڭكى ئۆزى ماددىي تەرەپتىن مۇھىم بولغاندەك، مانا ئىسلام دىنىمىزنىڭكى ئۆزى بىر ئادەم ئۈچۈن مەنىۋى تەرەپتىن شۇنداق نېمە مۇھىم. مۇھىم بولۇپ، بۇ ئىسلام دىن شۇ ئادەمنىڭ پۈتۈن ئەزالىرىنىڭكى ھەممىسىنى تەرتىپكە سالىدىغان، شۇ ئەزانىڭكى شۇ قىلىق، شۇ ھەرىكەتلەرنىڭ ئۆزى توغرا بىر شەكىلدە مېڭىش ئۈچۈن ئۇنى قېلىپلاشتۇرۇلغان بىر نېمە ئۇ؟ قانۇن تۈزۈم. مانا بۇنىڭدىن ئايرىلىپ قالغان ۋاقتىمىزدا، قانداقكى ئىنسان ياكى بوۋاقنىڭ ئۆزى سۈتتىن ئايرىلىپ قالغان ۋاقتىمىزدا، ئۇ چاغدا ھاياتى تەھلىكىگە ئۇچرىغاندەك، مانا بىر ئىنساننىڭكى مانا ئىسلامدىن ئايرىلىپ قالغان ۋاقتىمىزدا، بۇ ئىنسان قانداق بولىدۇ؟ ھاياتى تەھلىكىگە ئۇچرايدۇ، ۋەيران بولىدۇ، يوقايدۇ. شۇنىڭ ئۈچۈن ھازىر مانا دىندىن خالىي بولغان، ئىسلام بولۇپمۇ ئىسلام دىنىدىن خالىي بولغان بىر جەمئىيەت، بىر ئائىلە ياكى بىر نىزام تۈزۈمنىڭ ئۆزى مۇشۇنداق ھالەتتە بولىدىغان، ۋەيران بولغان ھالەت. ھازىر ئەمدى بۇ دۆلەت قۇردى، بانى قۇرۇۋالدۇق، ئانى قۇردۇق، مانداق دەيدۇ. ھازىر دۇنيانىڭ ھالىتى نېمە بولغانلىقلىق، بۇ چاغنىڭ ئۆزىدە ھازىر مانا ۋەيران بولۇقلۇق، ھالاك بولۇقلۇق. بۇلار ھېچقانداق بىر يەردە ئىنسان، ئىنساننىڭ ئۆزى، يەر شارىنىڭ ئۆزىدە ئىنساندەك ياشاش كېرەك، خاتىرجەم، بىر-بىرسىگە مېھىر-مۇھەببەت، بىر-بىرسى بىلەن چىقىشىدىغان، ھەمكارلىشىدىغان، بىر-بىرسىگە دۈشمەنلەشمەيدىغان مۇشۇنداق ھالەتتە ياشىشى كېرەك. لېكىن ھازىرقى دۇنيانى ئىدارە قىلىۋاتقان بۇ تۈزۈمنىڭكى ئۆزى بۇنداق ھالەتكە ئەكېلەلمىدى. ھەممە يەرنىڭكى ئۆزىنى ھالەتكە ئەكېلىپ قويدى. بىر-بىرسىگە دۈشمەن. گوياكى ياۋايى، گوياكى باياباندىكى ياۋايى يىرتقۇچ ھايۋانغا ئوخشاش ھالەتكە ئەكېلىپ قويدى. بۇ يەردە ھەق، ئادالەت يوق. ئۇ ئوتتۇرىغا قويۇۋالغان بىلەن ئۇ نېمىنى ئاساس قىلىدىغان؟ ماددىنى ئاساس قىلىدىغان، مانا پۇلنى ئاساس قىلىدىغان، بۇ ماددىزمدىن ئىبارەت بولغان بۇ نەرسىگە ئاساس قىلغان بىر تۈزۈمچۇ دۇنيادا ھازىر بۇنىچۇ ئىدارە قىلىۋاتىدۇ. ئىدارە قىلىۋاتقاندىكىن ھازىر مانا ياشاشتىن ئىبارەت بولغان بىر ئىنساننىڭكى شۇ ئاساس ئېھتىياجىنى قامدىيالمايۋاتىدۇ. قامدىيالمايۋاتقان ھەر يەردە ئۇرۇش تالاش، ھەتتاكى ئۆزى شەخسىي بىر ئادەم، ئۆزىنىڭكى ئاشۇ ئۆيىدىمۇ خاتىرجەم بولالماي، ھەتتاكى دەرۋازىنىڭ ئىچىگە دەرۋازا، قۇلۇپىنىڭ ئىچىگە بىر دانە قۇلۇپ سالغاننىڭ ئۆزىگە مانا تۆت-بەش دانە قۇلۇپ سېلىپ، ھەتتاكى بۇنى ئۇققىلىماي ئاجايىپ بىر ناھايىتى ھېلىقى نېمە ھالەتتىكى ئەكەلگەن بىر خىل تاقاش بىلەن مۇشۇنداق شۇ ساقلاۋاتىدۇ. مۇشۇنداق ياشاۋاتىدۇ. بۇ ئەسلى ياشاش نېمىسى يوق، يىرتقۇچ ھايۋان يوق بۇ يەردە. نېمە بار؟ ئىنسان بار. ئىنساننى شۇنداق بىر ھالەتكە شۇ ئەكېلەلمىدى. ئەكېلەلمىگەندىن كېيىن، دېمەك، بۇ تۈزۈمنىڭكى ئۆزىدە ياشىغان ئىنسان ھالاك بولدى. ھالاك بولغاندا قانداق بولىدۇ؟ مانا ئۆلىدۇ، مېلىدىن ئايرىلىدۇ، ھەر خىل زەرەر، ھەر خىل زىيانغا ئۇچرايدۇ. ئاخىرىغا بېرىپ، بۇ ئادەم بۇ دۇنيادا ھېلەك بولغاندەك، ئۇ دۇنيادا نېمە قىلىدۇ؟ ھېلەكچۇ بولىدۇ. چۈنكى ھەقىقەتكە نېمە قىلمىدى؟ بۇ ئادەمنىڭ ئۆزى ماڭمىدى. ئۇنداق بولغاندىكىن، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ ئىسلامنىڭ ئۆزى سۈتكە ئوخشايدىغانلىقى سەۋەبچۇ، مانا مۇشۇنىڭدىن نېمە ئۇ ئىبارەت. ئەمدى بۇنى ئېشىپ قالغاننىڭ ئۆزىنى ئۆمەر رەزىياللاھۇ تائالا بېرىپتۇ. نېمىشقا بۇنداق بېرىدۇ؟ بۇ نېمە بولىدۇ دېسە، چۈنكى مانا بىز دېگەندەك، يەنە باشقا كىتابلاردا بار، ئۆمەر رەزىياللاھۇ تائالانىڭ زامانىدا، خەلىپە بولغان زاماننىڭ ئۆزىدە 12 يىل ئەتراپىدا، مانا ئىسلام دىنىنىڭ ئۆزى رەسمىي ھول ئورۇن ئېلىپ، رەسمىي مۇستەھكەملىنىپ، ئۇ چاغدا ھەر خىل يېڭىلىقتىن ئىبارەت بولغان تەرتىپ ئىنتىزام، شۇنداق ئىسلام دىنىنىڭكى چېگراسىنىڭ ئۆزى ئاجايىپ زور دەرىجىدە نېمە قىلغان، كېڭەيگەن ۋە گۈللەنگەن. ئۇ چاغدا بولغان ئىنسانلارنىڭ ئۆزى بىر-بىرسىگە مۇھەببەت، مېھرى-مۇھەببەت، ھەتتاكى مۇشۇ زاكاتنى ئۆزى ئال دېسە، ئالمايمىز، بىزگە لازىم ئەمەس دېگەن دەرىجىدە مۇشۇنداق ھالەتكە چۈشۈپ كەلگەن. ھەتتاكى جانلىقلارنىڭ ئۆزىگىمۇ ھېچقانداق بىر زۇلۇم ھالەتچۇ قىلىنمىغان دېگەن مۇشۇنداق نېمىلەر بار، تەمسىللەرچۇ بار شۇ دەۋرنىڭ ئۆزىدە. فما أولته يا رسول الله. ئاندىن كېيىن ساھابىلەر دەپتۇ، بۇ ئىشنىڭ ئۆزىنى، يا رەسۇلاللا، نېمە دەپ تەۋىل قىللا؟ يەنى نېمە دەپ تەبىر، چۈشۈمگە تەبىر بەرسىلە دەيدۇ يا، سىز بۇ چۈشكە نېمە دەپ تەبىر بەرلا؟ دەپ سوراپتۇ. سورىغان ۋاقتىمىزدا پەيغەمبەر دېدى، العلم دېدى. يەنى ئىلىم، يەنى نېمە؟ ئىسلام. يەنى دىننىڭ ئۆزى نېمە ئۇ؟ ئىلىم. ئىسلامنىڭ ئۆزى ئىلىم. ئىلىم باشقا، ئىلىم-پەن باشقا، ئۇ دىن، ئىسلام باشقا، ئۇنداقچۇ ئەمەس. بۇ يەردە ئىلىم بىلەن ئىسلامنىڭ ئۆزى ئەينەن ئوخشاش. ئىككىسى نېمە؟ بىر-بىرسىدىن ئايرىلمايدۇ. يەنى ئىلىم دېمەك، ئىسلام دېمەك، ئىسلام دېمەك نېمە دېمەك ئۇ؟ ئىلىم دېمەك. ئۇنداق بولغاندىكىن، بۇ يەردىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام سۈتنىڭكى ئۆزىنى ئىلىمگە ئوخشىتىشنىڭ ئۆزى، يەنى ئىسلامغا نېمە قىلدى؟ بۇ يەردە ئوخشاتتى. ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپتۇ، جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى: كۆرسىتىلدىم مەن ئۇيقامدا، شۇنىكى جەزمەن مەن تارتىپتىمەن بىر سۇغىنى. يەنى بىر ياش، بىر تۆگىنىڭكى، تۆگىدە بولغان بىر سۇغىنى. كى بولغان ھالەتتە قۇدۇقنىڭ ئۈستىدە بولغان. قەلب دېگەن گەپ، يەنى، بىئر دېگەن گەپ ئام. قەلب دېگەن گەپنىڭ ئۆزى قۇدۇق كولاپ، ئۇنىڭكى ئەتراپى مۇنداق ئېتىلىپ، قان قۇدۇقنىڭكى ئۆزى نېمە دەيدىكەن، ئۇنى قەلب دەيدىكەن. ئۇنداق بولغاندىكىن، قۇدۇقنىڭكى قېشىدا ياش بىر تۆگە باركەن، ئۇ تۆگىنىڭ ئۆزىدە نېمە باركەن، بىر سۇ باركەن، چېلەك باركەن. شۇ چېلەك بىلەن مەن نېمە قىلىۋېتىپتىمەن، قۇدۇقتىن سۇ تارتىۋېتىپتىمەن دەيدۇ. شۇ بىلەن سۇ تارتقاندىن كېيىن مەن ئۇنى تارتىپ، مۇشۇنداق قىلىپ، بۇ يەردە يەنە ئىسلامدىن ئىبارەت بولغان بۇ دىننىڭ ئۆزىنى، يەنى بۇ نېمىگە ئوخشاتتى؟ بىر سۇغا ئوخشاتتى. يەنى سۇ تارتىپ مۇشۇنداق خەققە يەتكۈزۈپ، مۇشۇنداق ئىلىم ھەم ئىسلامنى نېمە قىلدى؟ بۇ ئوخشاتتى. بۇنى شۇ قىلىۋاتىمەن دەيدۇ. ئۇنىڭدىن كېيىن ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ كەلدى. كەلگەندىن كېيىن تارتتى ئەبۇ بەكرى بىر سۇغا يا ئىككى سۇغا، يەنى بىر چېلەك يا ئىككى چېلەك مۇشۇنداق نەرسە تارتتى. ئۇ بىر ناھايىتى ئاجىز تەرىقىسىدە. مانا بۇنى ئالدىنقى دەرسىمىزدە دېدۇق، يەنى ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى دەۋرىنىڭ 2 يىل، 3 ئاي، يەنى 2.5 يىل ئەتراپىدا. ئۇنداق بولغاندىكىن بۇ زاتنىڭكى ئۆزى، ئۇ خەلىپە بولغان دەۋرنىڭ ئۆزىدە ئىسلام ئۇنچىۋالا كېڭەيمىگەن. تېخى ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىسلام دىنى تېخى پەيغەمبەر ئەلەيھىسسالام دەۋرىدە مۇسۇلمان بولغان قەبىلىلەرنىڭ ئۆزى ئىسلام دىنى يېنىپ كەتكەن. يېنىپ كەتكەندىكى بۇ دەۋرنىڭ ئۆزىدە 2.5 يىل ئەتراپىدا شۇ ئىككى تەرەپتىن بولغان قالايمىقانچىلىق ۋە دىندىن يېنىپ كېتىشتىن ئىبارەت بولغان مۇرتەتلەرنى باستۇرۇش نېمە بىلەن، ئىشى بىلەن شۇ ئۆتكەن. ئۇنداق بولغاندا بۇ نېمە بولدى ئەنە؟ بۇ ئاجىزچۇ بولدى. ئاللا تائالا مانا ئەبۇ بەكرىگە ئاللا نېمە قىلسۇن؟ مەغپىرەتچۇ قىلسۇن. ئاندىن كېيىن ئۆمەر ئىبن خەتتاب رازىياللاھۇ تائالا ئەنھۇ كەلدى. كەلگەندىن كېيىن مانا يۆتكەلدى. بۇ ھېلىقى نېمە؟ زەلۇبتىن ئىبارەت بولغان، سۇغىدىن سەل چوڭراق. بۇ سۇغىنىڭ ئۆزى غەرب، يەنى يوغانراق تۈڭگە ئايلاندى دەيدۇ. تۈڭگە ئايلاندى دەيدۇ. يۆتكەلدى. يۆتكەلگەندىن كېيىن، شۇ ئۇنى ئۆمەر رەزىياللاھۇ ئۇنى ئېلىپ، يوغان تۈڭ بىلەن ئاش ئېلىپ، ئاش قاق تارتىپ، ئاشتاقچۇ قىلدى. يەنى 12 يىل ئەتراپىدا بولغان خىلاپەت مۇشۇ دەۋردە مۇشتاقچۇ بولغان. خەق ناھايىتى بەك، مانا بۇ دەۋرنىڭ ئىچىدە ناھايىتى مەنپەئەتچۇ ئالغان. شۇڭا كۆرمىدىم مەن ھېچقانداق بىر ئەبقەرىنى. مەن كۆرمىدىم مەن ھېچقانداق تەبىئىي تالانتلىق، ئەڭ يۈكسەك دەرىجىدە بولغان، ئەڭ نېمە، زەكىي، ھوشيار، ئاشۇنداق ياخشى بىر ئادەمنىكى تارتىدۇ. يەپرى دېگەن گەپنىڭ ئۆزى، يا ناھايىتى بەك تارتىدۇ. ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى تارتقىنىدەك بىر تارتقان بىر ئىنساننى، ئەسلى تەبىئىي ياخشى تالانت بولغان، زاكاسى يۇقىرى بولغان بۇنداق بىر كىشىنىڭ ئۆزىنى مەنچۇ كۆرۈپ باقمىدىم. ئاجايىپ تارتىدۇ دەيدۇ. ھەتتاكى قاندى ئىنسانلار. مانا ئۆمەر رەزىياللاھۇ شۇ ۋاقىت ئۆزىدە، مانا ئاشۇنداق يوغان، يوغان، يوغان ئاش، ھېلىقى سۇغىدا، ھېلىقى چەلەكنىڭكى ئۆزىدە، يەنى تۈڭنىڭ ئۆزىدە تارتىپ، پۈتۈن خەلقنى تازا ئەچىقىپ، خەلقنىڭ ھەممىسىگە يېيىپ، مۇشتاقچۇ قىلدى. ھەممە ئىنسانلار نېمە بولدى بۇنىڭدىن؟ مەنپەئەتلىنىپ، رەسمىي مانا روھىي تەرەپتىن ئوزۇق بولۇپ قاندى بۇ دېدى. ۋە ئۇلار مايىل بولدى نېمىگە؟ ئەتەنگە. نېمىگە؟ قوتانغا. ھە، رەسمىي ئىنسانلارنىڭ شۇ ئىلمى، رەسمىي پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن تارالغان ئىلىمنىڭ ئۆزى، ۋەھىي ئارقىلىق تارالغان ئىلىمنىڭ ئۆزى پۈتۈن ئىنسانلارغا دېگەندەك يېيىپ، ئۇندىن كېيىن رەسمىي ئۇلار روھىي تەرەپتىن بولغان مەنىۋى ئوزۇقنىڭ ئۆزى بۇ يەردە ئۇ قېلىپ، ئاندىن كېيىن ئۆزىنىڭكى ئارام، ئارام ئالىدىغان جايى بولغان، ئا جايغىچە يېنىپ باردى. ھە، كۆڭلىمىز رەسمىي ئارام تاپتى دەپ، ئاشۇ ئىسلامنىڭكى رەسمىي كېڭىيىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇشۇ ھالەتكە كەلگەنتى دەيدۇ. ھەم بۇ يەردە دەيدۇ، دېدى ئىبن جۇبەير، ئەل ئەبقەرى دېگەن ئىناقۇل زارابىي دەپتۇ. ئىتاقۇل زارابىي دەپتۇ. ئىبن جۇبەير رازىياللاھۇ تائالا ئەبقەرىنى شەرھلەپ شۇنداق دەپتىكى، زارابى، يەنى پالاسلارنىڭكى ئەڭ گۈزەل پالاس دەپتۇ. يەنى بۇ يەردە زارابى دېگەن پالاس دېگەن گەپ بولىدۇ. پالاس دېگەن گەپ، ئىتاق دېگەن گەپ ئەڭ گۈزەل، ئەڭ ئېسىل دېگەن گەپ بولىدۇ. داۋامىدىكى ئەبقەرى دېگەن گەپ ئەڭ ئېسىل، ئەڭ گۈزەل پالاس، يەنى، نېمە تەكتىگە سالغان نەرسە نېمە؟ مەسىلەن، كۆرپە دېگەندەك پالاس، گىلەم دېگەننىڭكى ئەڭ ئېسىل نەرسە كېرەكنىڭ ئۆزى نېمە دەيدۇ؟ ئەرەبچىدە ئەبقەرى دەيدۇ، دەيدۇ ئەمدى. ۋە دېدى يەھيا، زارابى دېگەن نېمە؟ دېسە، سارابى دېگەن تاناپۇستۇر. تاناپۇس دېگەن نېمە؟ تەنپەسەتۇننىڭكى جەمئىسى تاناپۇس كېلىدۇ. تەنپەسەتۇننىڭكى پالاس. يەنى بىزنىڭكى كونا تىل بويىچە نېمە ئۇ؟ پالاس دەيمىز. پالاسكى ئۇنىڭ ئۈچۈن باردۇر، بۇ چۇچۇلۋاكى نېمە ئىدى ئۇ؟ كىچىك، ئىنچىكە چۇچۇلۋا. يەنى پالاس بولۇپ، يەنى ئۇ كىگىز ياكى شۇ گىلەمدەك نەرسە بولۇپ، بۇ پالاسكەن. بۇنىڭكى ئەتراپىدا چۇچۇلۇق، بۇدا كىچىك، كىچىك، كىچىك چۇچۇلۇق بارغۇ. شۇ نەرسە كېرەكنىڭ ئۆزى نېمە دەيدۇ؟ ئەرەبچىدە زارابى دەيدۇ. ئەمدى قۇرئانى كەرىمدىكى مەبسۇس دېگەن گەپنىڭ مەنىسى كەسىرەتۇن دېگەنچۇ گەپ بولىدۇ. ۋە زارابىيە مەبسۇسە. مانا نېمە بار؟ مانا شۇ چاغنىڭ ئۆزىدە مانا پالاسلار باركى، ئۇ نېمىدى؟ يېيىلغۇچى ئىدى دېگەنى كۆپ. جەننەتتە ئاشتاق نېمىلەر بار؟ پالاسلارچۇ، چۇچىسى بار، پالاسلارچۇ بار دېگەن نېمە ئۇ گەپ دەيدۇ ئەمدى. تەپسىر قىپتۇ ئايەتنى. ئىبن شىھابتىن رىۋايەت قىلدى، دېدى ئىبن شىھاب، خەۋەر بەردى ماڭا ئابدۇلھەمىد. شۇنداق دەپتۇ، جەزمەن مۇھەممەد ئىبن سەئد خەۋەر بەردى مۇھەممەد شۇ ئابدۇلھەمىدقا شۇنداق دەپ ئۇنىڭ ئاتىسى دېدى. ھەم يۇقىرىقى ھەدىسنىڭكى، سەنەد بۇ شۇ، يەنە بىر خىل بولسىمۇ، ئەمما مەتنى ئوخشاش، سەنەد يەنە بىر خىل سەنەد باركەن. يەنە ئىبن شىھابتىن رىۋايەت قىلىندى. بۇ ئادەم ئابدۇلھەمىد ئىبن ئابدۇراھمان ئىبن زەيدتىن رىۋايەت قىلدى. بۇ ئادەم مۇھەممەد ئىبن سەئد ئىبن ئەبى ۋەققاستىن رىۋايەت قىلىندى. بۇ ئادەم ئۆزىنىڭ ئاتىسىدىن رىۋايەت قىلدى. دېدى ئاتىسى. رۇخسەت سورىدى ئۆمەر ئىبن خەتتاب رازىياللاھۇ تائالا ئەنھۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىنچۇ رۇخسەت سورىدى. ئەمدى ئەرەبچە گەپتە ئىستەزەنە ئۆمەر ئىبن خەتتاب ئەلە رەسۇلىللا دەپ كەلدىكەن. بىز ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئۈستىگە ئەلە دېگەن ئىستىئلا بۇ يەردە مىن مەنىسىدە. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن نېمە قىلدى بىز؟ يەنى رۇخسەتچى سورىدى. سورىغان ۋاقتى ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قېشىدا قۇرەيشتىن بولغان بىر مۇنچە ئاياللار بار ئىدى. يەنى قۇرەيشتە بولغان بىر مۇنچە ئاياللار دېگەننىڭ ئۆزىدە يا ئۆزىنىڭكى ئاياللىرى، ياكى بولمايدۇ قۇرەيش قەبىلىسىدىن مانا بولغان مۇھاجىرلارنىڭكى ئاياللىرى بولغان بىر مۇنچە ئاياللار باركەن. شۇ يەرگە كىرىپ كەپتۇ. كىرىپ كەپ ھالىتىدىكى گەپ قىلدى ئۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالامغا نېمە قىلىدۇ؟ گەپچۇ قىلىدۇ. ۋاڭ، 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 مۇشۇنداقچۇ گەپ قىلىدۇ. ۋە جىق بېرىشنى تەلەپ قىلىدۇ ئۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن. دەيدۇ. ئەمدى بۇنىڭدا كىم ئۇ، بۇ ئاياللار؟ دېگەندە، بەزى ئۆلىمالىرىمىز بۇ يەردىكى ئاياللارنىڭ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئاياللىرى بولۇپ، شۇ ئاياللارنىڭ ئۆزى باشقا ھەدىسكە ئاساسەن، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاياللىرىمۇ بىز مىسىرنىڭكى ئاياللىرى بولغاندىكىن، قالغان مۇشۇنداق كاتتا كىشىلەرنىڭكى ئاياللىرى ئانداق بولىدىكەن، مۇنداق بولىدىكەن، ئۇنىڭكى نەپىقىسى ئانداق بولىدۇ، مۇنداق ئۆيدە ئولتۇرىدىكەن، بىزگە مۇشۇنداق قىلىپ بەرسە دېگەن بىر ۋەقە يۈز بەرگەن. يۈز بەرگەن، چۈنكى ئاياللار پەيغەمبەر ئەلەيھىسسالام ئايالى بولسىمۇ، ئىنسانلىق بولۇش سۈپىتى بىلەن ئۆزى كۆزى كۆرگەن، قۇلىقى ئاڭلىغان ئېتىبارى بىلەن بۇ نەرسە كېرەكنىڭ ئۆزىگە مايىل بولۇپ قالغان گەپ. چۈنكى ئىنسانلار نېمىنىڭكى، چۈنكى ئاياللارنىڭ تەبىئىتى ئۆزىنىڭ كۆز ئالدىدىكى نەرسە كېرەك نەرسە كۆرگەن ئامالى ئىتتىك ئۇنىڭ تەسىرىگە ئۇچراپ كېتىدىغان گەپ. ئىنفال دەيدۇ بۇ. بۇ ئېتىباردا شۇنى تەلەپ قىلىپ قالغان گەپ. بۇ دەيدۇ، ياكى بولمايدۇ. بۇ ئاياللارنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاياللىرى بىلەن بىرلىكتە، يەنى مۇھاجىرلارنىڭكى ئاياللىرى بولۇپ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قېشىغا ياكى باشقا بىر ئىشنى ياكى ئايال ئەرلىرىنىڭ ئۆزى بىر ئۇ يەر بۇ يەر كەتكەن، ئۇنداق بولغاندا نەپىقە كىرىشنىڭ ئۆزى جىق قىلىپ بەرسە بىز يەتمىدى دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق گەپنى شۇ قىلغان دەيمىز دەيدۇ. شۇڭا ئالىي بولغۇچىدۇر ئۇلارنىڭكى ئاۋازى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئاۋازى نېمە؟ ئالىي. ئۈستۈنكەن دەيدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاۋازى ئاڭلانمايدۇ، ئەمما ئايال ۋاڭ، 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 جاڭ، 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 جاڭ قىلىپ مۇشۇنداق گەپ قىلىپ تۇرۇپ دەيدۇ بىر مۇنچە ئاياللار. ئەمدى بۇ مۇشۇ ئاياللارغا نىسبەتەن دۇرۇسمۇ؟ ئاللا تائالا قۇرئانى كەرىمدە، يا ئەييۇھەللەزىنە ئامەنۇ، ھەي، نېمىلەر، مۇئمىنلار، سىلىنىڭكى ئاۋازىڭنى پەيغەمبەرنىڭكى ئاۋازىنىڭ ئۈستىگە چىقارماڭلار، كۆتەرمەڭ دېگەن ئايەت بار. ئۇنداق بۇ نېمە دېگەن گەپ دېسە، بۇ ۋەقەنىڭ ئۆزىنىڭكى يۈز بېرىشى شۇ ئايەت چۈشۈشنىڭكى بۇرۇن بولغان. شۇ ئاۋازى نېمە قىلغان؟ ئۇلارنى كۆتۈرۈپ قالغان. ئۇ چاغدا ئۇنچە ئەمەس. ياكى بولمايدۇ. ئۇ ئاياللارنىڭكى ئۆزى ھەر بىرسىنىڭ ئەمەس، ئەمما جىق بولغاندىكى جىق بولۇش ئېتىبارىدا سەل كۆتۈرۈلۈپ قالغان. كۆتۈرۈلۈپ قالغاندىكى بۇ ئېتىبارىدا شۇ بۇ يەردە نېمە دېدى دەيمىز؟ ئاۋازى كۆتەردى، كۆتۈرۈلۈپ قالدى دەيمىز دەيدۇ. ياكى بولمايدۇ. ئۇ ئاياللارنىڭكى ئاۋازى، ئەسلى ئاياللارنىڭ ئاۋازى، مانا ئەرلەرگە قارىغان ۋاقتىمىزدا بىر قاتار جانلىق چىقىدۇ. جانلىق چىقىدىغاندىن كېيىن قەستەن ئەمەس، ئۇنىڭكى ئەسلى تەبىئىتىدە ئاۋازى يۈكسەك چىقىدىغان ئىنسانلار بولىدۇ، ئاياللارمۇ بولىدۇ. مانا مۇشۇ ئېتىبارىدا شۇ كۆتۈرۈلۈپ قالغان. ئۇ تەبىئىي ھالەتتە ئاۋاز بەك چىقىدىغان، بەزى ئادەم نورمال چىقىدىغان، بەزى ئادەمنىڭكى پەس چىقىدىغان ئاشۇنداق ئادەملەر بولىدۇ. مانا بۇ ئېتىباردا بۇ ئايالنىڭ ئاۋازى نېمە ئىدى؟ بەك يۇقىرى ئىدى. شۇ ئېتىباردا شۇ ئاۋاز شۇ كۆتۈرۈلۈپ قالغان. بولمىسا، قەستەن مېنىڭ ئاۋازىم مۇنداق دېسە، پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر گەپ قىلسا ئىككى، ئىككى گەپ تۆت گەپ قىلغان ئۇنداقچۇ ئەمەستى، دەپ مۇنداق نېمە قىلىمىز، بۇنىڭغا چۈشىنىمىز. ئەمدى ئۇ ۋاقىتتاكى رۇخسەت سورىدى ئۆمەر ئىبن خەتتاب رازىياللاھۇ تائالا ئەنھۇ، تۇردىلار ئۇلار ھالىتى، تۇردىلار ئۇلار، ئۇندىن كېيىن ئالدىلار ئۇلار ھىجابقا. يەنى پەردىلىنىشكە، يەنى ئۆمەر رەزىياللاھۇ تائالا بىزنى كۆرمىسۇن دەپ، باشقا جايغا تۇرۇپ، ئەمدى ھىجاب يۈگۈردى دېگەن گەپنى قارىغان ۋاقتىدا جەزمەن بۇ ئاياللار پەيغەمبەر ئايالى، ئاياللىرى. بۇچۇ شۇ ئەمدى. شۇنىڭ بىلەن رۇخسەت بەردى. شۇ ئۆمەرگە پەيغەمبەر رۇخسەت بەردى. ئۇندىن كېيىن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ كىردى. ۋاھالەتكى پەيغەمبەر كۈلدى دەيدۇ. كۈلگەن ھالەتتە ئۆمەر رەزىياللاھۇ كىرىپتۇ. كىرگەندىن كېيىن دېدى ئۆمەر، ئەزھەكەللاھۇ سىننەك، يا رەسۇلۇللا، مەن سىلىنىڭكى چىشلىرىنى، يا رەسۇلۇللا، داۋاملىق نېمە قىلسۇن؟ ئاللا كۈلدۈرسۇن. داۋام نېمە دېگەن گەپ؟ كۈلدۈرسۇن دېگەن گەپ. سېنى داۋاملىق كۈلۈپ تۇرىدىغان ياخشى ئىشنىڭ ئۈستىدە قىلسۇن، يا رەسۇلۇللا، دەپتۇ. مانا كۈلدۈرسۇن دېگەن گەپنىڭ ئۆزى نېمە كېلىدۇ؟ يەنى ئۇنى داۋاملىق ياخشى ئىش بولسۇن سىلىگە دېگەن گەپ. شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھەيران قالدىم مەن، ما ئاياللاردىنكى مېنىڭ قېشىمدا بولغان ئاياللاردىن ھەيران قالدىم. ئۇ ۋاقىتتاكى ئاڭلىۋىدىلەر، ئۇلار سېنىڭ ئاۋازىڭنى ئالدىدىلار، بۇلار ھىجاب قىلىش، يەنى ئۆزىنىڭكى ھىجاب كىيىملىرىنى كىيىش، ئۇنىڭدا سەندىن سۇقۇنۇپ، مانا، كەينىدە تۇرۇش، مۇشۇ ئىشقا ئايلاندى. مەن مۇشۇنى قاراپ كۈلۈپ كەتتىم، مەن ھەيران قالدىم، دېدى. دېگەندىن كېيىن دېدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا، فەئەنتە ئەھەققۇ ئەن يەھىبنە يا رەسۇلۇللا. سىلەر، يا رەسۇلۇللا، بۇلارنىڭكى ھەيبەت قورقۇشى سىلەر نېمىتىلەر، لايىقتىلەر. مەن قارىغانغا سىلەر لايىقتىلەر. ئەمما بۇ ئاياللار نادانلىق قىلىپ، مانا مەندىن، نېمە قىلىپ، قورقۇپ، ئۇنداق ھىجابلىق قېچىپ كېتىپ، ئاۋازى يوقاپ، سىلەر ئايال، مەن يوق يەردە بۇنداق قىلىش توغرىچۇ بولماپتۇ، دېدى. ئاندىن دېدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، يا ئەدۇۋۋەتى ئەنفۇسىھىننە. ھەي، ئۆز نەپسىگە دۈشمەن ئاياللار. ئەمدى بۇ يەردە ئۆز نەپسىگە دۈشمەن ئاياللار دېگەن. ئەمدى بۇ ئىنساننىڭكى ئەسلى تەبىئىتىدە، نەپسىدە ئاشۇنداق بىر، بولۇپمۇ ئاياللارنىڭ ئۆزىدە ئاشۇنداق بىر، يەنى ھازىر دېگىنىمىزدەك، ئۇلارنىڭكى نەپسى روھىيىتى بىر قەدەر نېمە بولغاندىكىن، سەل يېنىك، ئىتتىك داۋالغۇش مۇنداق بولغاندىكىن، بۇ ئېتىبار بىلەن سەل ئارامخۇدا مۇنداق بۇ ئىش يوق. ھېلى ئايسىگە، ھېلى مايسىگە گەپ قىلغان گەپ. مانا بۇ ئېتىبار بىلەن شۇڭا ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۆز نەپسىنىڭكى نېمىلىرى، دۈشمەنلىرى دېگەن گەپنىڭ ئۆزىچۇ شۇ. ئەمدى مۇشۇ گەپكە دەپ، شۇ بەزىلەر دەيدۇ، بۇ يەردىكى ئاياللارنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاياللىرى ئەمەس. بۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى باشقىسى بولغان نېمە؟ ئاياللىرى. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئايالى ئۇنداق دېيىشكىچۇ بولمايدۇ دەپ مۇنداقچۇ قارايدۇ. ئايا، مەندىن قورقامسەن، پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن قورقما. ھابە يەھابۇ، ھەيبەتەن دەيدۇ، يەنى ھەيبەت باستى دەيمىزغۇ بىز ئۇيغۇر تىلىدا. يەنى قورقتى دېگەن، سۇر باستى دېگەن گەپ. دېگەندىكى دېدىلەر ئۇلار، ھە، دەپتۇ، راست گەپ قىپتۇ. ئەنتە ئەفەز ۋە ئەغلەز مىن رەسۇلۇللا. سەن بولساڭ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن نېمە؟ قوپال. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن سەن نېمە؟ يىرىك. مانا گېپىڭ، ھەرىكىتىڭ قوپال، سۆزلىرىڭ ناھايىتى نېمە؟ يىرىك. بۇ ئېتىبار بىلەن سەن پەيغەمبەر ئەلەيھىسسالام سەن يىرىكرەك. سەن پەيغەمبەر ئەلەيھىسسالام قارىغان ۋاقىتتا سەن قوپالراق. شۇنداق بولغاندىكىن بىز سەن كېلىش ئامانەم سەندىن نېمە قىلىمىز؟ سەندىن قورقىمىز. قوپاللىق قىلىپ قويۇپ، مانا قاتتىقلىق قىلىپ قويۇپ، مۇشۇنداق ئىش قىلىپ قويامدىكەن قورقىمىز، دەپتۇ. مانا مۇشۇ قارىغان ۋاقىتتا ئەسلى ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ تەبىئىتى ئەر كىشىگە لايىق بولغان بىر قەدەر قوپاللىق ۋە نېمە سەرت دەيدىغۇ ئەمدى، قاتتىق قولكەن. مانا بۇ ئېتىبار بىلەن. ئەمدى بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئۆزىنى بۇ يەردە ئەفەز ۋە ئەغلەز دېگەن ئىسىم تەپزىل. ئىسىم تەپزىل دېگەن نېمە؟ ئىسىم تەپزىل دېگەن گەپنىڭ ئۆزى، مانا پازىل ۋە مەپزۇل بولغان نەرسىنىڭ ئۆزى بىر نەرسە ئورتاق. ئۇنداق بولغاندىكىن سەن پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن بەكرەك قوپال، بەكرەك قاتتىق دېگەندىكىن، ھە، پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە ئىكەن؟ قوپاللىقى باركەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام قاتتىق قوللۇقى باركەن دېگەن گەپ چىقىدۇ. لېكىن ئايەتتە ئاللا تائالا قۇرئانى كەرىمدە، ئەگەر سەن، ۋەلەۋ كۇنتە فەززەن غەلىز، ۋە ئەگەر سەن قەلبىڭ ئۆزى شۇنداق قوپال، مۇشتاق بولغان بولساڭ ئىدىڭ، سېنىڭكى ئەتراپىڭدىن ئىنسانلار نېمە قىلىپ كېتىتتى؟ بۇ يەردە توزۇپ كېتىتتى دېگەن مەزمۇندا نېمە بار؟ ئايەت بار. ئۇنداق بۇ نېمە دېگەن گەپ دېسە، بۇ يەردىكى ئەفەز ۋە ئەغلەزنىڭ ئۆزى بۇ ئىسىم تەپزىل مەنىسىدە ئەمەس. يەنى سەن قوپال، سەن قاتتىق قول، پەيغەمبەر ئەلەيھىسسالام قارىغان ۋاقتىمىزدا دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ دەيمىز ئەمدى. دېگەندىكىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئىھا يەبنى خەتتاب. ھە، ئىبنى خەتتاب دېگەن گەپ. ئەمدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئا گەپنى قىلغاندىكىن، ھوي، يا ئەدۇۋاللا، يا ئەدۇۋۋەت ئەدۇۋنى ۋەلا تۇھىبنە رەسۇلۇللا دېگەندىكىن، ۋەلا تۇھىبنە رەسۇلۇللا دېگەندىكىن، ھە، يەنە گەپ قىلا دېگەندەك، ئەي ھا دېگەن گەپ، ھە، ھە دەيمىز بىز ئۇيغۇر تىلىدا. شۇ گەپ بۇ ئىسىم پېئىل. يەنى ئىسىم بولۇپ يەنە داۋاملاشتى دېگەن نېمە بولىدۇ؟ مەنىدىچۇ بولىدۇ دەيمىز ئەمدى. ئىھەن يەبنى خەتتاب. ھە، ئىبن خەتتاب. ئەمدى ئۇنداق، ئاياللارنىڭ ئۆزى قورقۇپ باشلاققاندىكىن، يەنى ھىجابنى كەينىگە كىرىپ كەتكەندىكىن، ھە، بىكار تۇرماي قىلە گەپنى دېگەندەك ئىزدىياد، يەنى بۇ يەردە جىق بولۇشنى تەلەپ قىلىش بولىدۇ. ياكى بولمايدۇ، سۈكۈت قىلىشنى. ھە دېگەندەك، ئەمدى ھە، ئەمدى بولدى دېگەندەك مۇنداق مەنىنى نېمە قىلىدۇ؟ بىلدۈرىدۇ. ھە، ئىبن خەتتاب، ھە، ئىبن خەتتاب، ھە، بولدى ياكى دە. قەسەم ئاللاغىكى، مېنىڭ نەپسىم ئاللانىڭكى ئىلكىدۇر. ئۇچقاشمايدۇ ساڭا بىر شەيتان بىر يولدىكىن، مەن ماڭغۇچى بولغان ھالەتتە بىر يولدا ھەرگىز. سالىكە دېگەن نېمە؟ ماڭغۇچى، پەججە دېگەن كەڭرى يولنىڭ ئۆزى نېمە دەيدۇ ئەرەبچىدە؟ پەج، پىجاج شۇ دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن بىر شەيتان، سەن ماڭغان يوللاردىن ھېچقانداق مېڭىپ قالمايدۇ. مەگەر مېڭىپ قالسا، بۇ شەيتان ماڭىدۇ، سەننىڭكى يولۇڭدىن باشقا ماشۇ نېمىدە، مېنى يولدا ماڭىدۇ. سەندىن قورقۇپ. دەپ مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ مۇشۇنداقچۇ دېدى. دەپ مۇشۇنداق مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام گۇۋاھ بەرگەندىن كېيىن، يەنى دېمەك، مانا شەيتاندىن تارتىپ قورقىدىكەن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. بۇ يەردە شەيتاندىن قورقىدۇ دېگەن ئۆزىدىن، بۇ ئىنسان بولۇش ئېتىبارى بىلەن بۇ نە؟ يەنى ئۆمەر رەزىياللاھۇ تائالا مەسۇم دېمەكچى ئەمەس. مەسۇم كىم؟ پەقەت پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مەسۇم. مەسۇمچۇ بۇ. ھېچقانداق بىر خاتا ئىشنىڭكى ئۆزىدىن خالىي بولغان زاتنىڭ ئۆزى پەقەت پەيغەمبەر. پەيغەمبەردىن باشقا كىشىنىڭكى ئۆزى نېمە؟ مەسۇمچۇ ئەمەس. ئۆزىگە چۈشلۈك بىر خىل نېمە بار؟ گۇناھچۇ بار. شۇ ئېتىبار بىلەن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمۇ شۇ ئىنسان بولغاندىن كېيىن، ئىنسان بولۇش ئېتىبارى بىلەن بۇنىڭكى كاتېگورىيىسى ئىچىگىچۇ كىرىدۇ. ئەمدى ئۇنداق بولغاندا بۇ ھەدىس نېمە دېگەن گەپ؟ بۇ ھەدىسنىڭ ئۆزى ئۆمەر رەزىياللاھۇ بىر كوچىدا ماڭغان بولسا، يەنە بىر كوچىنىڭ ئۆزى شەيتان بۇنىڭ ماڭماي باشقا كوچىغا قېچىپ كەتكەن بولسا، يەنى شەيتان ئۆمەر رەزىياللاھۇ قېشىغا كېلەلمەيدۇ. كېلەلمىگەندىن كېيىن ئازدۇرالمايدۇ. ئۆمەر رەزىياللاھۇ خاتا ئىش يوق، ئۇ مەسۇم دېگەن گەپ چىقىدۇ. لېكىن ئۇنداقچۇ ئەمەس. بۇ يەردىكى بۇ شەيتاننىڭ ئۆزى سەن ماڭغان يولنىڭ ئۆزىدىن شەيتان ماڭمايدۇ دېگەننىڭ ئۆزى ھەرگىز سېنى ۋەسۋەسە قىلالمايدۇ. چۈنكى شەيتاننى ئاللا تائالا ئىنساننىڭكى ۋۇجۇدىدا قان قانداق ھەممە يەرگە بارغاندەك، شەيتاننىڭكى ئۆزى ئىنساننىڭكى پۈتۈن چوڭ كىچىك پۈتۈن ئەمەللىرىنىڭ ھەممىسى مۇداخىلە قىلىش ئارقىلىق بۇنى نېمە قىلىدۇ؟ ۋەسۋەسە قىلىدۇ. بۇ قانۇنىيەتنىڭ ئىچىگىچۇ كىرىدۇ. بۇ يەردە ئۆمەر رەزىياللاھۇ مۇنداق مېڭىشى ئۇ ئىشنى قىلىدۇ، لېكىن بۇ مىجەز قاتتىق ۋاقتىمىزدا ناھايىتى كەسكىن ئىرادە بىلەن ئاشۇنداق بىر ئىش بولۇپ قالغان ۋاقىتتا ئۇ يەرگىچۇ ئۇ شەيتان ئۆزى كۈچ يەتمەي، ئۇنى ئازدۇرىمەن دەپ قىلسىمۇ، ۋەسۋەسە قىلسىمۇ، كۈچىچۇ نېمە قىلمايدۇ بۇ يەردە؟ يەتمەيدۇ دەپ مۇشۇنداق قىلىمىز، ئۇنىڭغا چۈشىنىمىز. دېدى قەيس، دېدى ئابدۇللا ئىبنى مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. مانا ھەمىشە يولدۇق بىر ئىززەتلىك بولۇپ، ئۇ بىر زاماندىكى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مۇسۇلمان بولدى. مانا مۇسۇلمان بولغان زامان تارتىپ بىز ئىززەتلىك غالىبچۇ بولغانچۇ بولدۇق. دەيدۇ، مانا ئايەتتىن دېگىنىمىزدەك. مانا ئۆمەر رەزىياللاھۇ تائالا مۇسۇلمان بولغان قەدەر مۇسۇلمانلارنىڭ ئۆزى ئوچۇق ئاشكارا كەبىنىڭ ئەتراپىدا يا ئۇ يەردە ناماز ئوقۇپ ئىشنى قىلالمايتتى. بۇنىڭ ئوچۇق ئاشكارىچۇ تۇرالمايتتى. نەدە كۆرسە كاپىرلار تۇتۇپ، سولاپ، ئۇرۇپ، مۇشۇنداق خارلاپ، مۇشۇنداقچۇ قىلاتتى. ئۆمەر رەزىياللاھۇ تائالا قاچان مۇسۇلمان بولدى، شۇنىڭدىن باشلاپ رەسمىي ئەزاننىڭ ئۆزى ئاشۇ دەيدۇ، بىز مۇسۇلمان ئەمەسمۇ؟ بىز بۇ نېمە ئۈچۈن قورقۇشقا ھالەتتە بولىمىز؟ دېيىش ئارقىلىق ئاندىن كېيىن مۇسۇلمانلار بىلەن بىرلىكتە ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئاندىن كېيىن مەككىنىڭ كوچىلىرىدا رەسمىي ئۇ چاغدا نېمە قىلىدۇ؟ ۋارقىراپ چىقىپ، شۇنىڭ بىلەن مەككە مۇشرىكلار ھەيران قېلىپ قالىدۇ. مۇشۇنداقچۇ بولغان. شۇ ۋاقىتتا ئاندىكى ئىسلام دىنى مەككىنىڭ ئۆزىدە رەسمىي نېمە تاپقان؟ مانا روناقچۇ، يەنى رەسمىي، يەنى ئاشكارا ھالەتكىچۇ ئۆتكەن. شۇنداق ئۆتسىمۇ ئەمدى ئۇلار ئاجىز. مۇشۇنداق بولغاندىن كېيىن بىر مەزگىلنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن يەنە ھىجرەت قىلىشقا نېمە بولغان؟ مەجبۇرچۇ بولغان. ئىبن ئەبى مۇلەيكىدىن رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپ جەزمەن ئىبن ئەبى مۇلەيكە ئاڭلىدى، ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دەيدۇ. قويۇلدى، ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۆزىنىڭكى كارىۋىتىغىچۇ قويۇلدى. يەنى يۇيمىد. شېھىت قىلىنغاندىن كېيىن، ئۆمەر شېھىت بولۇپ كەتكەندىن كېيىن شۇ زاتنىڭ ئۆزى تاختىنىڭ ئۈستىگە نېمە قىلغان؟ قويۇلغان، يۇيۇلغان، يۇيۇنۇش ئۈچۈن. شۇنىڭ قورشىۋالغان ئىدى، ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئادەملەر قورشىۋېپتىكەن ئەتراپىنى. ۋاي، نېمە بوپتۇ دەپ، كاتتا خەلىپە بولغاندىكىن ھەممە ئادەم شۇ قورشىۋېپتىكەن. شۇ قورشىۋالغاندىن كېيىن ھالىدىكى دۇئا قىلىدۇ ۋە نېمە قىلىدۇ؟ مانا، يەدئۇنە. دۇئا قىلىدۇلار بۇ ئىنسانلار، ئۆمەر رەزىياللاھۇ دۇئا قىلىدۇ ۋە يۇسەللۇنە ۋە ناماز ئوقۇيدۇلار ئۇلار شۇنىڭ ئالدىدىكى كۆتۈرۈلگەن. كۆتۈرۈلۈشنىڭ ئالدىدا ئۇلارغا دۇئا قىلىپ، رەھمەت تىلەپ، مۇشتاقچۇ قىلىدۇ. يۇسەللۇن دېگەن رەھمەت تىلەپ، مۇشتاقچۇ قىلىدۇ. ۋاھالەنكى مەن ئۇلارنىڭ ئىچىدە ئىدىم، دەيدۇ ئىبن ئابباس. شۇنىڭ بىلەن مېنى قورقۇتمىدى، مېنى مىگەرلا بىر ئادەمكى تۇتتى، مېنىڭكى مۈرەمنى تۇتتى. مۈرەمنى تۇتقان ئىش مېنى قورقۇتتى دەيدۇ. مۇنداق ئارقامدىن، ھېچقانداق جىم، مەن ناھايىتى قورقۇنچلۇق ئادەم، شۇنداق غەم، مۇشۇنداق ھالەتتە تۇرسام، بىر ئادەم ئارقامدىن كىرىپ، مۈرەم شۇنداق تۇتتى، بۇ ئىش مېنى قورقۇتتى. شۇنداق قىلسام، مەن ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئىكەن. ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بولسا، ناھايىتى ئىچى ئاغرىپ كەتتى، ئەلى رەزىياللاھۇ تائالا، ئۆمەر رەزىياللاھۇ تائالا. مانا شۇ بۇ ئاللا تائالا مېنى شېھىت قىلدى، ئانداق بولۇپ كەتتى، ناھايىتى بەك تەرەھھەمە دېگەن. ئۆزىنىڭكى رەھىمدىللىقىنى ئۆزىنى، ئىچىنىڭكى ئاغرىققانلىقىنى ئۆزى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ چىقاردى دېگەنچە گەپ بولىدۇ. ۋە دېدى، ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ما خەللەفتە ئەھەدەن ئەھەببە ئىلەييە ئەن ئەلقىياللاھە بىمىسلى ئەمەلىھى مىنكە دەپتۇ. سەن قويمىدىڭ. خەللەپە، يەنى ئورنىغا قويمىدىڭ، يەنى كېيىن قويمىدىڭ سەن. ھېچقانداق بىر كىشىدىكى ياخشىراق ئىدى ماڭا. شۇنىڭدىكى مەن ئاللا تائالاغا مانا ئۇچراشقايمەن، ئۇ ئادەمنىڭكى ئەمىلىنىڭ ئوخشىشى بىلەن سەندىن. سەندىن مانا، يەنى مەن ئاللا تائالاغا مانا ئۇچقۇچىدا سېنىڭكى ئەمىلىڭگە ئوخشاش بۇنداق بىر ئوخشاش ئەمەل قىلىپ، بۇنداق ئۆلۈپ كېتىشتىن ئىبارەت بولغان بۇنداق بىر ئىشنى مەن قوشۇلۇش، بۇنداق ئىشنى مەن نېمە قىلمىدىم، ئۇنى كۆرمىدىم. سېنىڭكى ئەمىلىڭ پەۋقۇلئاددە نېمىتى، يۇقىرىتى. مانا يۇقىرى، بۇنىڭدىن ئۆتە ھېچقانداق بىر كىشى سەن نېمە قىلمىغان، قويمىدىڭ. ئەمدى سەن كەتتىڭ. سېنىڭ ئەمىلىڭ پەۋقۇلئاددە نېمىتى، يۇقىرىتى. مېنىڭ ئەمىلىممۇ سېنىڭ ئاشۇنداق ئەمىلىڭگە ئوخشاش شۇ بولۇپ قالغان بولسا ئىكەن، دېگەن مۇشۇ گەپنىچۇ قىلدى. قەسەم ئاللاغىكى، ۋەيمۇللا، قەسەم ئاللاغىكى، جەزمەن شەن بولغان ئىدىم. ھەر ئاينى مەن بىلىتىم شۇكى، قىلغاي سېنى ئاللا تائالا سېنىڭكى ساھىبىڭ بىلەن قىلىشىنى شۇ مەن جەزمەن بىلىتىم دەيدۇ. بۇ يەردە ئەمدى يەزۇننۇ دېگەن گەپنىڭ ئۆزى بەزى گۇمان دەپ كەلگەن بولسا، لۇغەت مەنىسى بەزى بىلدىم دېگەن مەنىدە شۇ كېلىدۇ. ئۇنداق بولغاندىكىن سېنىڭكى ئۆزىنى، سېنىڭكى ئىككى ساھىبىڭ بىلەن بىللە شېھىت، يەنى يان-ياندا مۇشۇنداق دەرىجىدە ئوخشاش، ئىككىسىنىڭكى يېنىدا ما دۇنيادا ما بىر يەردە بولۇشى مەن جەزمەن نېمە قىلدىم، ئۇنى بىلدىم. ۋە ھېسابلايتتىم مەن، جەزمەن مەن بولۇتتۇم مەن، مېنى كۆپ ۋاقىتتا مەن ئاڭلايتتىم پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن دەيدۇ. نېمە دەيدۇ؟ كەتتىم مەن ۋە ئەبۇ بەكرى ۋە ئۆمەر. كىردىم مەن ۋە ئەبۇ بەكرى ۋە ئۆمەر. چىقتىم مەن ۋە ئەبۇ بەكرى ۋە ئۆمەر دېگەننى مەن جىق ۋاقىتنىڭ ئۆزىدە بۇنىچۇ ئاڭلايتتىم. مۇشۇ گەپنى مەن ھېسابلايتتىم. ھە، ھېسابى كاللامدا. مۇنداق ئويلىنىپ، ھە، ئۇنداق بولسا، بۇ ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئۈچ بىر يەردە بولىدىكەن، دەپ مۇشتاقچۇ قىلىتتى. دەپ ئۆمىنە ئەلى رەزىياللاھۇ مۇشتاقچۇ دېگەنتى، دەيدۇ. شۇ ئۈچەيلەننىڭ قەبرىسى بىر يەردە. ئەنەس ئىبن مالىك رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئەنەس. مېنى ئۆرلىدى. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر كۈنى ئۇھۇد تاغقا ئۆرلىدى. ۋاھالەنكى ئۆمەر پەيغەمبەر بىلەن بىللە ئەبۇ بەكرى، ئۆمەر، ئوسمانچۇ بار ئىدى. شۇنىڭ بىلەن مىدىراپ كەتتى. بۇ تاغ ئۇلار بىلەنچۇ مىدىراپ كەتتى. تەۋرەپ كەتتى تاغ ئىككى تەرەپكە. شۇنى ئۇردى پەيغەمبەر شۇ تاغنى ئۆزىنىڭ پۇتى بىلەن ئۇرۇپ دېدىكى، ئۇسبۇت يا ئۇھۇد. چۈشۈپ تۇر، ھەي ئۇھۇد تېغى. مىدىرما. يوق، سېنىڭ ئۈستۈڭدە پەقەت بىر پەيغەمبەر ياكى بىر سىددىق ياكى بولمايدۇ بىر شېھىت، ئىككى شېھىتچۇ بار. مانا ئۈچ كىشىدىن باشقىچۇ يوق. ما يەردە ئەمدى ئەۋ بولغان بولسا، ئەۋنىڭ مەنىسى ما يەردە ۋا. سېنىڭ ئۈستۈڭدە پەيغەمبەر، بىر سىددىق ۋە ئىككى دانە شېھىت بولغان ئادەمچۇ بار. ئۇنداق چۈشۈپ تۇر، مىدىرما. دېدى. ئەمدى ئا تاغنىڭ مىدىراپ كېتىشىنىڭ ئۆزى بىر مۆجىزە. چۈنكى ئۈچ زاتنىڭ ئۆزى ئاشۇ يەردە تۇرۇپتىكەن. جەزمەن زەيد ئىبن ئەسلەم، ھېدىس بايان قىلىپ بەردى زەيد ئىبن ئەسلەم، شۇ، ئۆمەرگە، ئۆزىنىڭ ئاتىسىدىن دېدى ئاتىسى. سورىدى مەندىن ئىبن ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇ ئۆزىنىڭكى بەزى ئىشىنى، يەنى ئۆمەردىن، ئۆمەرنىڭ بەزى ئىشىنى نېمە قىلدى؟ سورىدى. سورىغاندىكىن مەن ئۇنىڭغا خەۋەرچۇ بەردىم. مانداق، مانداق ئىش بولدى دەپ ئەمدى. دېگەندىكىن دېدى. شۇ ئابدۇللا ئىبن ئۆمەر، كۆرمىدىم مەن ھېچقانداق بىر كىشىنى ھەرگىز پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن كېيىن ئۇ بىر زاماندىكى قەبز قىلىندى. پەيغەمبەر ئەلەيھىسسالام. پەيغەمبەر ئەلەيھىسسالام قەبز قىلىنغاندىن كېيىن، پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن كېيىن ھېچقانداق بىر كىشىنى مەن كۆرمىدىمكى، بولدى بۇ كىشى ئەڭ جىددىي ۋە ئەڭ سېخىي، مەن بۇنداق بىر كىشىنى شۇ كۆرمىدىم. ھەتتاكى يەتتى بۇ كىشىنىڭ ئۆزى بۇ سېخىيلىق، بۇ ناھايىتى، ھېلىقى ياخشى بولغان ئىش ئۆمەر ئىبن خەتتاب رەزىياللاھۇ تائالا ئەنھۇ يەتتى. مانا ئەڭ ياخشى، ئەڭ سېخىي ئىشنىڭ ئۆزى پەيغەمبەر قەبز قىلىنغاندىن كېيىن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا يەتكەن، مۇشۇ زاتقا يەتكەن، يەتكەنلىكنىڭ ئۆزىنى ئۆمەر رەزىياللاھۇ باشقا كىشىنى كۆرمىدى. پۈتۈن ياخشى ئىشنىڭكى، پۈتۈن ئوبدان ئىشنىڭكى ھەممىسى ئۆمەر رەزىياللاھۇ تائالا مەركەزلەشكەن. پەيغەمبەر ۋاپات بولغاندىن كېيىن. مانا ئايەتتە دېگىنىمىز. ئۆمەر رەزىياللاھۇ تائالانىڭ زامانىدا ئىسلام دىنىمىز رەسمىي قۇدرەت تاپقان. رەسمىي كېڭەيگەن، رەسمىي تارالغان. مانا يەر شارىنىڭكى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدىمۇ شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە پەتھى قىلىنغان پېتىم تېخى، جۇغراپىيەلىك ئورۇندا. ئۇنىڭدىن باشقا كېڭىيىپ باقمىغان. تېخى تارىلىپ كەتسە، تارىلىپ كەتتىكى، كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدە ئۇنىڭدىن كېيىن نېمە قىلغان؟ كېڭەيمىگەن. ئەمما ئۆز ئىختىيارى بىلەن، مەسىلەن، ھىندونېزىيە، مەسىلەن، مالايشىيانىڭ ئۆزى ئۇ كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدە بىر قانچە يۈز يىلدىن كېيىن ئۇ بولسىمۇ، لېكىن ئۆمەر رەزىياللاھۇ تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن كېيىن ئاجايىپ بەك نېمە قىلغان، روناقچۇ تېپىپ، ئىسلام دىنى رەسمىي كېڭەيگەن. شۇنى دەۋاتىدۇ. ھەتتاكى يەتتى بۇ ئىش ئۆمەر ئىبن خەتتابقا يەتتى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاپات قىلغاندىن كېيىن ئەڭ ياخشى ئىشنىڭ ئۆزى ئۆمەر ئىبن خەتتابقىچۇ ئەڭ ياخشى سېخىي ئىشنىڭ مۇشۇ يەرگىچۇ يەتتى. چېكىگە يەتتى دەيدۇ. بۇنى كۆرمىدىم دەيدۇ. ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپ جەزمەن بىر ئادەم پەيغەمبەر ئەلەيھىسسالام سورىدى. قىيامەتنى سورىدى. قىيامەت قاچان بولىدۇ دەپ سوراپتۇ. سورىغاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، دېدى ھېلىقى ئادەم، قىيامەت قاچان بولىدۇ دەپ سوراپتۇ. دېگەندە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، وماذا أعددت لها؟ سەن قىيامەت ئۈچۈن نېمە تەييارلاپ قويدۇڭ؟ سەن قىيامەت قاچان بولىدۇ، پالان بولىدۇ دەپ سورىماي، قىيامەت جەزمەن بولىدۇ. مەن قىيامەت بولغان ۋاقىت ئۆزىدە مەن نېمە ئىشنى ما دۇنيادا قىلىپ مەن تەييارلاپ قويدۇم؟ سەن بۇنى نېمە قىلىپ قويدۇڭ؟ سەن بۇنى سورا، دېدى. دېگەندىن كېيىن، دېگەندىن كېيىن ئۇ ئادەم دېدىكى، لا شەيئ، ھېچقانداق بىر تەييارلىمىدىم. لېكىن جەزمەن مەن ياخشى كۆرىمەن، ئاللا، ئاللانىڭ رەسۇلىنى نېمە قىلىمەن؟ ياخشى كۆرىمەن، دېدى. پەقەت ئاللا، ئاللانىڭ رەسۇلىنى ياخشى كۆرۈشتىن ئىبارەت بولغان بۇ نەرسە تەييارلاپ قويدۇم، دېدى. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، أنت مع من أحببت. سەن ياخشى كۆرگەن كىشى بىلەن بولىسەن ئۇنداق بولسا. ئۇنداق بولسا سەن شۇ كىشى بىلەن بولىدىكەنسەن، دېدى. يەنى دېمەك، بۇ ھەدىسنىڭ ئۆزى ئاجايىپ مۇھىم ئۇسۇلنىڭكى ئۈستىگىچە قۇرۇلغان ھەدىس. يەنى دۇنيادا كىم كىمنى ياخشى كۆرىدىكەن، ئاخىرەتتىمۇ شۇ ئادەم شۇ بىلەن بىللە بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن بىز ئارىلىشىدىغان ئادەم ۋە ئۇلار بىلەن مانا بېرىپ كېلىدىغان ئادەملەرگە بىز مۇشۇ جەھەتتە نېمە قىلىشىمىز كېرەككەن؟ دىققەت قىلىشىمىز كېرەككەن. قايسى تەرەپتە تۇرۇش، مەيدانىمىز قايسى تەرەپتە؟ كىم بىلەن بىللە بولۇش دېگەن گەپنىڭ ئۆزى ناھايىتى بەك مۇھىم. يا ھاراقكەش، مۇشۇنداق ئادەملەر بىلەن بىللە تۇرىمىزمۇ؟ ياكى ھەقىقىي تەقۋا، مۇتتەقى، سالىھ كىشى بىلەن بىللە تۇرىمىزمۇ؟ بۇنى مەيداننىڭ ئۆزىنى مۇشۇ دۇنيادا ئېنىق قىلىپ بەلگىلىشىمىز كېرەككەن. دېدى ئەنەس، خوش بولمىدۇق. مانا بىردە بىر شەيئىگىكى خوش بولدۇق، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى سۆزى بىلەن خوش بولغاندەك بىر سۆزگە بىز ھېچقانداق خوش بولۇپ باقمىدۇق. چۈنكى نېمىشقا؟ چۈنكى ھەممىمىز پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ياخشى كۆرىمىز. پەيغەمبەر ئەلەيھىسسالامنى نېمە قىلىمىز؟ ياخشى كۆرىمىزكى، پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېگەن؟ سەن ياخشى كۆرگەن ئادەم بىلەن بىللە بولىسەن دېگەندىكى مۇشۇ سۆزى بىلەن ياخشى بولغان، مۇشۇ سۆزدە قوشۇپ كەتكەندە بىر سۆزگە خوش بولمىدۇق دەيدۇ. دېدى ئەنەس، مەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى ئەبۇ بەكرى ۋە ئۆمەر رەزىياللاھۇ تائالا نېمە قىلدى؟ مەن ياخشى كۆردۈم. ھە، ئۇنداق بولسا مەن بۇلار بىلەن بىللە بولىدىكەنمەن دەيدۇ. ۋە ئۈمىد قىلىمەن شۇكى ئۇلار بىلەن بىللە بولغايمەن، مېنىڭكى ئۇلارنى ياخشى كۆرۈشۈمنىڭ سەۋەبى بىلەن. دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن بىزمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ئەبۇ بەكرى، ئۆمەر ۋە شۇنىڭدەك ساھابە، سەلەپلەرنى بىز ياخشى كۆرسەك، رەسمىي كۆڭلىمىزدە سۈنئىي ئەمەس. مانا مۇشۇنداق بىللە بولغان بولساق دەپ ئىچىمىزدىن رەسمىي سۆيگۈ بولسا، سۆيگۈنىڭ ئۆزى ھېسسىياتتا توختاپ قالمايدۇ. ھېسسىيات بىلەن بولسا بولمايدۇ. مۇنداق نېمە قىلىپ بېشىمىز كۈتۈشكەن، بىر پەيغەمبەر تەبرىك قىلىپ بولسا مۇنداق. ئۇ ئەمەس. سىز ياخشى كۆردى دېگەن گەپنىڭ ئۆزىنى قانداق قىلىسىز؟ سىز ئاللا، ئاللانىڭكى رەسۇلىنى ياخشى كۆردى دېگەن بولسىڭىز، نېمە دەيدۇ ئاللا تائالا؟ فاتتبعوني. مېنىڭ سۈننىتىمگە، مېنىڭ نېمەمگە، ماڭا ئەگىشىڭ. ئەگەشسىڭىز، ئاندىكى بۇ ياخشى كۆرگەنلىك بولىدۇ، دېدى ئاللا تائالا. بۇنى شۇ بەكىتىپ بەردى. ئۇنداق بولغاندا بىر ئادەم كۆڭلى ياخشى، ئۇنداق ئەمەس. سىز ياخشى كۆرگەندىن كېيىن ئۇ زاتنىڭ ئۆزى نېمە دېگەن بولسا، سۈننەت ھەر قانداق كۈچىڭىز يەتكەن قەدەر قىلىسىز. ئۇنى قارشى تۇرۇپ، ئۇنى ھۆ، پۆ، چۆ دېمەيسىز. مانا ئاندىكى بۇ نېمە بولىدۇ؟ ياخشى كۆرگەنلىك بولىدۇ. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام قانداق دېگەن، نېمە دېگەن، ئەبۇ بەكرى قانداق زاتتى، ئۆمەر رەزىياللاھۇ قانداق زاتتى دەپ، شۇنى قىلغان ئىشنىڭ ئۆزى كۈچىمىز يەتكەن قەدەر قىلىشىمىزچۇ كېرەك. ھەرىكەت قىلىشىمىز كېرەك. ئىتتىپاق، ئىناق، بىرلىك، مانا رەھىمدىل، بىر-بىرىمىزگە كۆيۈمجانچۇ بولۇشىمىز كېرەك. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. جەزمەن بولغان ئىدى سىلىنىڭكى ئالدىڭلاردا، ئۈممەتلەردىن بولغان سىلىنىڭ ئالدىڭلاردا، سىلىنىڭ ئالدىڭدىكى ئۈممەتلەردىمۇ بىر مۇھەددەس بولغان ئىدى. ھە، بۇ ھەدىسنىڭ ئۆزى يۇقىرىدا بىر قانچە قېتىم ئۆتۈلدى. يەنى نېمە قىلغان؟ مۇھەددەسچۇ بولغان ئىدى. يەنى مۇھەددەسكە، يەنى ئىلھام قىلىنغان. يەنى بىر ئادەم بۇ نەرسە ئۆگەنمىسىمۇ، ئاپتوماتىك ھالەتتە بۇ ئادەمنىڭكى قەلبىگە بىر ياخشىلىق، ھېكمەت، توغرا ھىدايەتنىڭ ئۆزى ئىلھام قىلىپ، شۇ قىلىش ئارقىلىق بۇ ئادەم يېڭىدىن نېمە قىلغان؟ گەپنى پەيدا قىلغان. مۇشۇنداق بىر ئادەملەرچۇ بولىدۇ. ئەمدى مۇھەددەسكە، مانا يۇقىرىدا دېگەندەك، يەنى ھەددەسە يۇھەددىسىگە پەيدا قىل دېگەن، مۇھەددەسكە پەيدا قىلىنغان ئادەم دېگەن گەپ. يا سۆزلىگەن ئادەم ياكى پەرىشتە داۋاملىق ئۇ ئادەمنىڭ قەلبىگە ئاشۇنداق ھېكمەتنى تىلغا، ئۇ ئادەم ياكى ئوقۇپ، مەسىلەن، ئوقۇغان مۇنداق ئادەمدەك بولمىسىمۇ، ئۇ ئادەم، ئاللا تائالا ئۇ ئادەمگە ئاشۇنداق بىر تۈركۈم ئادەم باركى، ئۇلارنىڭكى ئۆزىگە پەرىشتەنى بۇنىڭغا ھەمراھ قىلىپ، داۋاملىق يېڭىدىن يېڭى گەپنى پەيدا قىلىپ قويىدىغان مۇشۇنداق بىر ئادەملەر كېلىدۇ دەيدۇ. بۇ نېمە دەيمىز؟ مۇھەددەس دەيمىز. مۇشۇنداق بىر ئادەمچۇ يۇقىرىقى ئۈممەتلەردىن بولغان. ئانداق بولغاندىكىن، ئەگەر بوپ قالسا مېنىڭكى ئۈممىتىمنىڭ ئىچىدىن. بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىن دەپ شەككەلدى، شۇ ئۇ نېمە ئەمەس. جەزمەن بولىدۇ دېگەن دەيمىز. ئەگەر بوپ قالسا دېگەن گەپنىڭ ئۆزى، ئەمدى ئىنسانلارغا قاراپ دەۋاتقان گەپ. بولمىسا جەزمەن بولىدىغاننى بىلىدۇ. مانا بۇ يەردە مېنىڭ ئۈممىتىمنىڭ ئىچىدىن مۇشۇنداق بىر مۇھەددەس، بىر ئادەم بوپ قالغان بولسا مۇھەددەس، جەزمەن بۇ ئادەم ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. شۇڭا ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېگەن، ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى تىلىنىڭ ئۆزىگە ئاللا تائالا ھەقىقەتنى چۈ قويغان. ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، يەنى ئۆمەر گەپ قىلسا ھەقىقەتنى سۆزلەيدۇ دېگەن مەزمۇندا نېمە بار؟ ھەدىسچۇ بار. بۇ نېمە ئۇ؟ مۇھەددەس. يەنى سۆزلىتىلغان، يەنى پەرىشتە سۆزلەتكەن. يەنى ئۆزى بىر ئوقۇپ ياكى نېمە قىلىش ئەمەس، باشقا كىتابنى كۆتۈرۈپ ئاپىرىپ ئەمەس. ئاپتوماتىك ھالەتتە ئاللا ئىلھام قىلىش ئارقىلىق پەرىشتەنىڭ نېمىسى بىلەن، ئاندىن كېيىن بۇ ئادەم كىتابتىكى، قۇرئان، ھەدىسنىڭكى نېمىسى ئالاھىدە بەك چۈشىنىپ، ئاش بويىچە نېمە قىلغان، ھەرىكەت قىلغان ئىش ئەمدى. بۇ بارمۇ؟ بار. بۇ ئىش شۇ داۋاملىق بار. مانا ئۆمەر رەزىياللاھۇ تائالا بولغان، ئۇنىڭدىن باشقا بولغان، ئۇنىڭدىن باشقىلارچۇ بولغان. ئاجايىپ گەپ قىلىدۇ. شۇڭا 5 يىل، 10 يىل، 15، 20 يىل ئوقۇۋاتقان ئادەم ئۇنداقچۇ كىتابنى ھەرقانچە ئوقۇپ كەلگەن، ئۇنداقچۇ گەپ قىلالمايدۇ. ھازىر دەۋرىمىزدە بارغۇ بەزى مانا كاتتا ئالىملار. بىزنىڭ رايونلىرىمىزدىچۇ بولغان ھەر ئالىملار. مەسىلەن، كەرەم قارىم دەيمىز، ئاجايىپ بىر ئادەمتى بۇ. ئۇ ئادەم، مانا بىز بىلەن ئوقۇيدىغان ساۋاقداشلارنىڭ ئىچىدە ئاشۇ بەيزاۋىنى ئوقۇپ كەلسە، ئەسى قوپۇپ، «ۋو، كەرەم قارىم بۇ بەيزاۋىنى ئوقۇمىسا، نەدىن تاپقان بۇ گەپ، بەيزاۋىنى چىقىۋاتىدۇ، ما گەپ» دەيتتى. يەنى شۇنداق بىر ئەۋلىيا دەرىجىلىك بىر ئادەمتى. مانا شۇ ئادەمنى ئاللا تائالا ئاشۇ نىيەت، ئاشۇ ئېتىقاد بولغانلىقى ئۈچۈن ئاللا مانا شېھىتنىڭكى ئەڭ يۇقىرى دەرىجىسى شېھىت قىلىپ ئېلىپ كەتتى. 27 يىل تۈرمىدە يېتىپ، شېھىت بولۇپ كەتتى. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەبۇ ھۇرەيرە. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەزمەن بولغان ئىدى، سىلىنىڭكى ئالدىڭدا بولغان كىشىدە بەنى ئىسرائىلدىن بىر مۇنچە كىشىلەر بولغان ئىدى، گەپ قىلىدۇ ئۇ، شۇنىڭسىزكى ئۇلار پەيغەمبەر بولغاي. پەيغەمبەر بولمايتۇ گەپ قىلىدىغان دىندىن، مانا ئاشۇ چوڭ-چوڭ ئىشتىن گەپ قىلىدىغان ئاشۇنداق بىر ئادەملەرچۇ بولغان. پەيغەمبەردەك گەپ قىلىدۇ دەيدۇ. ئەگەر بوپ قالسا، مېنىڭ ئۈممىتىمنىڭ ئىچىدە شۇلاردىن بىردە بىر كىشى بوپ قالغان بولسا، ئۆمەر دەيمەن، دەيدۇ. شۇڭا ئىسلام دىنىمىزدا ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئېلىپ بارغان ئىشلىرىنىڭكى دۆلەت قۇرۇش ۋە ئۇنىڭدىن باشقا دۆلەت قانداق باشقۇرۇش نېمىسى بۇ ئاساسىي نىزام. ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئېلىپ بارغان ئىشنىڭ ئۆزى نېمە قىلىدۇ، ئۇنى ئەسلى قىلىدۇ. ھەر قانداق نېمىدە. سەئىد مۇسەييەب، ئەبى سەلەمەت ئابدۇراھماندىن رىۋايەت قىلىندى، دېدى بۇ ئىككىسى. ئاڭلىدۇق بىز ئەبا ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دەيدۇ. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، شۇ ئارىدىكى مانا بىر پادىشاھ ئۆزىنىڭكى پاچىسىدا ئىدى. شۇنداق ئىدى. شۇنىڭ بىلەن تاجاۋۇز قىلدى بۈرە، بۇ پاتىغا تاجاۋۇز قىلدى. تاجاۋۇز قىلىپ، بۇ پاتىنىڭ ئۆزىدىن بۇ بۈرە بىر قوينى ئېلىپ كەتتى دەيدۇ. ئېلىپ كەتكەندىن كېيىن، شۇنىڭ بىلەن بۇ پادىشاھ بۇ قوينىڭ ئۆزىنى ھېلىقى بۈرىدىن تەلەپ قىلدى. ئارقىدىن سۈرۈپ، باشقا ھەدىستە بار، ئەنە، قوغلاپ، ئاشۇ ئاپىرىپ، ئاشۇنداق چوق قىلدى. ئۇنى ئېلىۋەتتى. ھەتتاكى مانا ئۇ قوينىڭكى ئۆزىنى بۇ پادىشاھ نېمە قىلدى؟ قۇتقازدى. ئۇنىڭ قولى قۇتقازدى. قۇتقازغاندىن كېيىن ئۇنىڭغا بۈرە قارىدى. قاراپ دېدىكى، ئۇنىڭ ئۈچۈن، مەن لاھا يەۋمە سەبئ. مانا ئۇ قوي ئۈچۈن سەبئ، يىرتقۇچلارنىڭكى كۈنى، يىرتقۇچ ھايۋانلارنىڭكى بايرام بولغان كۈنى دەيدىغان بىر كۈن بار. شۇ ۋاقىت ئۆزىدە كىم ئۇنىڭغا نېمە بولا؟ مانا ئۇنىڭغا ئىگە چىقاركىن؟ يوق، ئۇنىڭغا مەندىن باشقا بىر نېمە يوق ئۇ يەردە. ئۇ مەندىن باشقا بىر پادىشاھ يوق. پەقەت ئۇ كۈننىڭ ئۆزىدە شۇنچە قوينىڭ ئۆزىگە مەنلا قالايمەن. خالىغانچە مۇشۇنداق قىلغان بىر كۈنى بار. ئۇ كۈنى يەۋمۇ سەبئىكى، يىرتقۇچ ھايۋانلارنىڭكى نېمىسى، بايرام كۈنى دەيدىغان كۈن. بۇنى يۇقىرىچۇ دېدۇق. دېگەندىكى دېدى پەيغەمبەر، دېدى ئىنسانلار، سۇبھاناللا. ۋاي بۇ بۆرىمۇ گەپ قىلامدۇ؟ دېدى. دېگەندىكى دېدى پەيغەمبەر، جەزمەن مەن ئۇنىڭغا ئىشىنىمەن. ئەبۇ بەكرى ۋە ئۆمەرمۇ ئىشىنىدۇ، دەپ پەيغەمبەر مۇشۇنداقچۇ دېگەنتى، دېدى. بولمىسا ئىككىلا بۇ يەردە يوق. يوق ۋە يەنە ئۆزىدە مەن نېمە دېسەم بۇلار ھەق دەپچۇ ئىشىنىدۇ، دەپ پەيغەمبەر مۇشۇنداق دېدى. نېمە ئۈچۈن؟ چۈنكى ئۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئىمان ئېيتىشتا شەكىل ياكى نېمە ئەمەس، 100% ئىمان ئېيتقان بولغاندىكىن، بۇ ئېتىباردا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنى بىلىپ، شۇ مۇشۇنداقچۇ دېگەن گەپ. ئىبن شىھابتىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئىبن شىھاب، خەۋەر بەردى ماڭا ئەبۇ ئۇمامە سەھل ئىبنى ھۇنەيف. بۇ كىشى بولسا ئەبى سەئىد خۇدرى رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن، دېدى ئەبۇ سەئىد. ئاڭلىدىم مەن پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى دەيدۇ. شۇ ئارىدىكى مەن ئۇخلىغۇچى ئىدىم، ئۇخلاۋاتىتتىم. شۇنداقلا كۆردۈم چۈشۈمدە بىر ئىنسانلارنىڭكى توغرا قىلىنىپتۇ ماڭا. ۋاھالۇكى ئۇلارنىڭ ئۈستىدە بىر مۇنچە كوينەكلەر بار دەيدۇ. ئۇلارنىڭ ئۈستىدە كوينەكلەر بار دەيدۇ. مۇشۇنداق ئىنسانلار ماڭا توغرا قىلىندى. ئۇلارنىڭكى ئىچىدىن، شۇ كوينەكلەرنىڭ ئىچىدىن شۇنداق بىر كوينەك باركى، يېتىدۇ ئەمچەككە. يەنى ئۇلارنىڭكى كىيگەن كوينىكىنىڭ ئۆزى ئەمچەككە يېتىدۇ. تۆۋىنى بوش. مۇشۇنداقچۇ يېتىدۇ. ۋە ئۇلارنىڭ ئىچىدىن ئانداق بىر كوينەك باركى، يېتىدۇ شۇنىڭ سەل تۆۋەنرەك. يەنى، ئەمچەك كۆكسىدىن سەل تۆۋەنرەك، كىندىككە كەلگۈدەك. مۇشۇنداق بىر كوينەك بار. ئۇنى كۆردۈم. ۋە توغرا قىلىندى ماڭا ئۆمەر رەزىياللاھۇ تائالا توغرا قىلىندى. ۋاھالۇكى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئۈستىدە بىر كوينەك باركى، تارتىدۇ ئۇ كوينەكنى. شۇنداق چوڭلۇقتا ئۇ كوينەكنىڭ ئۆزى شۇنداق يەردە تارتىپ، مۇشۇنداق ماڭغان بىر ھالىتىنى ماڭا نېمە قىلىندى؟ ئۆمەر رەزىياللاھۇ تائالا مۇشۇنداقچۇ قىلىندى، دەيدۇ. يەنى، دېمەك، مۇشۇ دۇنيادا قىلغان ياخشىلىقنىڭكى ئۆزى، ئىنسانلارنىڭكى ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلغان، ئۇنى كۆرۈپتىكەن. ئەمما مۇشۇ دۇنيادا قىلغان ئىشنىڭكى ھەر بىر ئىنسان قانداق بولۇشىنىڭ ئۆزىنى كىيىم ئوخشىتىپتۇ. كىيىم ئوخشىتىش ئارقىلىق بەزى ئىنسانلار ئاز قىلىدۇ، بەزىلەر مەيەگە يېتىپ قالدى، بەزىلەر مۇنداق يېتىپ قالدى، مۇنداق يېتىپ قالدى، بەزىلەر مۇنداق بولدى. ئۆمەر رەزىياللاھۇ تائالا شۇنداق كىيىمى جىقكى، چۈنكى ئۇ زاتنىڭكى قولىدا مۇئمىن مۇسۇلمان بولغان، شۇنىڭدەك ئىسلام دۇنياسىنىڭ ئۆزى مانا كېڭەيگەن، ھەر خىل مىللەتلەر، ھەر خىل ئىمپېراتورنىڭ ئۆزى ئۇ يەردە يوق قىلىنغان. شۇنىڭكى مۇناسىۋىتى بۇلار، مانا شۇ ئۆمەر رەزىياللاھۇ قولى بىلەن بۇلار نېمە بولغان؟ مۇسۇلمان بولغان. مۇسۇلمان بولغاندىكى شۇ ئادەمنىڭكى مۇسۇلمان بولغان ئىنسانلار قىيامەتكىچە شۇ ئادەم قانداق ساۋاب بولغان بولسا، ئۆمەر رەزىياللاھۇ تائالا شۇنداق ساۋاب بولىدۇ. بۇ نېمە؟ ئۇ قانۇنىيەت ئىسلام دىنىمىزنىڭكى. بۇ پىرىنسىپ. ئۇنداق بولغاندىكىن شۇ ئېتىباردا ئۆمەر رەزىياللاھۇ كەلگەن بىر ئەمەلنىڭكى ساۋابى پەۋقۇلئاددە يۇقىرى ئىكەن. دېگەن دېدىلەر ئۇلار، نېمە دەپ تەبىر بەردى يا رەسۇلۇللا بۇ چۈشكە؟ دېگەن ۋاقتىمىزدا دېدى پەيغەمبەر دىن دېدى. يەنى ئۆمەر رەزىياللاھۇ تائالانىڭكى دىيانىتى قالغان كىشىلەر دىيانىتىگە قارىغان ۋاقتىمىزدا ھەددى ھېسابسىز نېمە؟ كەڭرى دەيدۇ. شۇڭا ئۇ زاتنىڭكى مانا دېگەن، ئەتكەن ئىشلىرىنىڭكى ئۆزى نېمە؟ ئىسلام دىنىمىز ئاساس قانۇن. قۇرئان ھەدىسنى قىلىپ قالسا مانا. ئۆمەر رەزىياللاھۇ مۇشۇنداق دېگەن، ئانداق دېگەن دەپ بۇنى ئاساسچۇ قىلىدۇ. ئىبن ئەبى مۇلەيكىدىن رىۋايەت قىلىنىدۇ. مىسۋەرەت مەخرەمىدىن رىۋايەت قىلىدۇ بۇ ئادەم. دېدى مىسۋەرە. ئۇ ۋاقىتتاكى تەئنە قىلىنىدى، ئۆمەر رەزىياللاھۇ تائالا سانچىلىۋىدى. مانا، ئەبۇ لۇئلۇئە، مۇغىرەت شۇبىنىڭكى قۇلى بولغان ئەبۇ نېمە، لۇئلۇئە دېگەن بۇ مەجۇسنىڭكى ئۆزى ئىرانلىق، بۇ نېمە قىلغان؟ ئۆمەر رەزىياللاھۇ تائالانىڭ نېمىدە نەيزىنى تىقىپ ئۆلتۈرگەن. شۇنى نېمە قىلدى؟ شۇنى دەۋاتىدۇ. مانا، جەئەلە يەئلەم. مۇشۇنداق قىلىنىۋىدى، باشلىدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ناھايىتى دەردلىنىدۇ. ھەم تىققاندىن كېيىن بەدەن بولۇپ ئاغرىيدۇ-دە. ئاغرىغاندىن كېيىن شۇنىڭ بىلەن، دېدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا ئىبن ئابباس. ۋە كەئەننەھۇ يۇززەئۇ. گوياكى مانا جەزا پەزانى يوق قىلىدۇ. شۇ ئىبن ئابباس شۇ ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن جەزا پەزانى يوق قىلىدۇ. جەزا دېگەن، ۋا، ۋا، ۋا دەپ ئىككى تەرەپ ئىشتاق قىلغان گەپ. جەزا يۇزەززىئۇ دېگەن گەپ، ئاش نەرسىنى يوق قىلدى، ئىزالەت مەنىگە كېلىدۇ. ئۇنداق بولغاندىكىن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇ سانچىغان، شۇ تىققان نەيزىنىڭكى ئۆزىنىڭ ئاغرىقىدىن ئۇ ئىبن ئابباس نېمە قىلىدۇ؟ يوق قىلىپ، ۋاي، ئۇنداق قىلمىسىلا، مۇنداق قىلمىسىلا، كىشىلەر چىدىسا، سەبرى قىلسىلا دەپ، يا ئەمىرەل مۆمىنىن دەپ مۇشتاقچۇ دەيدۇ. ۋەلا ئىن كانە زالىك. ۋە ئەگەر بوپ قالسا شۇ ئىش، يەنى سىلىدەك ئاشۇنداق ئاغرىق، مۇشۇنداق بىر ئىش بولۇپ، ئاشۇنداق بوپ قالغان بولسا، سىلى ئەمدى مۇنداق، ئۆزىنىڭكى جازا پەزىنى مۇنداق بىر بەزلەپ، مۇشۇنداق قىلىشنىڭ ئۆزى مۇشۇنداق بولۇپ قالغان بولسا، جەزمەن سىلەر پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ھەمراھ بولۇڭلار. ئۇنىڭدىكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ھەمراھ بولۇش ئىشىنى ناھايىتى گۈزەل قىلىڭلار. ئەڭ گۈزەل قىلىڭلار. ئاندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن ئايرىلىپ كەتتى. پەيغەمبەر ئەلەيھىسسالام سىلىدىن نېمە؟ رازى. ئۇنىڭدىن كېيىن ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ھەمراھ بولدىلار. مانا ھەمراھ بولۇپ، ئۆمەر ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ھەمراھلىق بولۇشىنىمۇ ناھايىتى گۈزەل قىلدىلار. ئاندىن كېيىن ئەبۇ بەكرى بۇنىڭدىن سىلى نېمە قىلدىلار؟ ئايرىلدىلار. ئەبۇ بەكرى سىلىدىن نېمە؟ رازى. ئاندىن كېيىن بۇلارنىڭكى سۆھبىتىگە سىلى ھەمراھ بولدىلار. مانا بۇلارنىڭ سۆھبىتىنى ناھايىتى گۈزەل قىلدىلار. مانا سىلى خىلاپەت بولۇپ، ئادالەت ھەممىنى توختىتىپ. ئەگەر ئايرىلىپ كەتسە ئۇلاردىن، جەزمەن ئايرىلىلا ئۇلار، ئايرىلسىلا ئۇلاردىن، ۋاھالەنكى ئۇلار سىلىدىن رازى. ھازىر پۈتۈن ئىنسانلار سىلىدىن رازى. چۈنكى ئادالەت رەسمىي ئورۇنچۇ ئالغان. دېگەندىن كېيىن دېدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ئايا، ئەمما سەن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ھەمراھ بولدۇڭ، پەيغەمبەر ئەلەيھىسسالام رازى بولدى دەپ مۇنداق دېدىڭ. جەزمەن بۇ مانا ئاللا تائالانىڭكى، ئاللا تائالادىن ماڭا قىلغان بىر نېمە، بىر ئېھسان. ماڭا قىلغان نېمە، بىر ئىنئام. گەپ شۇ ئەمەسمۇ، بۇ ئېھساندۇر ئاللا تائالادىن. مانا ئېھسان قىلدى، ئۇ ئېھسانى ماڭا. ئاللا تائالا ماڭا قىلغان بىر ئېھسان، نېمەت. ئەمما ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا ھەمراھ بولۇشنىڭ گېپىنى قىلدىڭ ۋە رازى بولۇشنى، جەزمەن بۇمۇ ئاللا جەللە ۋە زىكرۇنىڭكى ماڭا قىلغان بىر ئىنئامى. ماڭا قىلغان بىر نېمە؟ نېمەت. ئەمما ئاندا بىر نېمىسى، سەن مېنىڭ جەزا-پەزا مۇشۇنداق قىلغىنىمنى كۆردۈڭ. ئاشۇنداق تۇرسىمۇ مەن خوش بولماي، ئۇنى ۋايجان دەپ ئاشۇنداق قىلىشىمنىڭ ئۆزى، پەس نېمە بولسا، پەس بۇ سېنىڭكى جەھدىڭدىن ۋە سېنىڭكى ئەسھابلىرىڭنىڭكى سەۋەبىدىن بولدى. ئەمدى بۇ يەردە سېنىڭكى جەھدىڭدىن، سېنىڭ ئەسھابلىرىڭ جەھدىدىن بولدى دېگەن گەپ، مېنى مۇشۇ ھالەتكە ئەكىۋاتقان، مۇشۇنداق ئۆلتۈرۈپ، مۇشۇنداق، نەيزە تىقىپ قىلىشنى، ئۇرۇپ مۇشۇنداق قىلىشنىڭ ئۆزى سەن بىلەن بىللە تۇرغان دەۋردىكى ئىنسانلارنىڭ ئۆزى مۇشۇنداق قىلىپ قويدى. ئەمما ئۇلارچۇ ئۆلۈپ كەتتى، ئۇلار شۇنداقتى. ئەمما ئۇلار ئۆلۈپ كەتكەندىن كېيىن ئۇنىڭ ئورنىدا سەن ياشاۋاتقان دەۋردىكى ئىنسانلار، سېنىڭ ھەمراھلىرىڭ مېنى مۇشۇنداق ھالەتكە ئەكىپ قويدى. بۇ ھالەتكە شۇ ئەكىپ قويدى. بۇ يەردە قانۇن ئۆزى نېمە دېگەن گەپ يەنى بۇ؟ بۇلار مەندىن رازى بولماپتۇ دېگەن گەپ بولىدۇ. بۇنى قىلىپ قويدى. قەسەم ئاللاھقا جەزمەن ئەگەر مەن ئۈچۈن زېمىن توشقۇچىلىق بىر ئالتۇن بولغان بولسا ئىدى، جەزمەن مەن پىدىيە قىلىپ، مېنى پىدا قىلىپ بېرىۋاتىتتىم مەن بۇ ئالتۇننى ئاللانىڭكى ئازابىنىڭ قارشىلىقىدا، شۇنىڭ ئالدىدىكى مەن نېمە قىلغايمەن ئۇنى، مەن ئۇنىڭ ئۈچۈن كۆرگەيمەن. ئازابنى كۆرۈشنىڭكى بۇرۇن، مەن ئازابتىن قۇتۇلۇش ئۈچۈن ئاشۇ يەر شارى توشقۇچىلىك مەن مۇشۇنداق ئالتۇن بولغان بولسا، مەن ئۇنىڭ ئۈچۈن بېرىۋاتىتتىم. چۈنكى مېنى مۇشۇنداق قىلىپ ئۆلتۈرۈشنىڭكى ئۆزى نېمە دېگەن گەپ بۇ؟ توغرا قىلماپتىمەن. مېنىڭ ئۈستۈمدە گۇناھ باركەن دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن سەن ئانى داڭلاپ مۇنداق توغرا ئۆتۈپ كەتتى. توغرا. ئەمما سېنىڭ دەۋرىڭدىكى ئىنسانلارنىڭ ئۆزى مەن ئۇلارغا توغرا بىر شەكىلدە قىلالمىغان بىر ئىشىم باركەن. شۇ سەۋەبتىن ئۆلتۈرۈپتۇ. مۇشۇ گۇناھنىڭكى قارشىلىقىدا مەن يەر شارىدا خاراكتېرلىك، يەر شارىدەك ئالتۇن كۈمۈش بولغان بولسا بۇنى بېرىۋاتسام، شۇ ئازابتىن ئانا قۇتۇلغان بولسام مەن بۇنى ئارزۇ قىلىمەن، دەپ ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ مۇشۇنداق شۇ دېگەنتى دەيدۇ. مۇشۇ گەپنى ئويلاپ باقىلى قېنى. كىچىككىنە بىر ئىشنى قىلغان ئادەمنىڭ ئۆزى كۆرۈۋاتىمىز زادى، مەن توغرا قىلىپ كەتتىم دەپ ئىككى تەرەپكە ئاشۇنداق غادىيىپ ماڭغاننىڭ ئۆزى قىلمىسەن. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. كىردىم مەن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ قېشىغا كىردىم، مۇشۇ سەنەد بىلەن مۇشۇنداق دېدى، يۇقىرى سەنەدنىڭ ئۆزى شۇ ئەمدى دەيدۇ. ئەبى مۇسا رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ، دېدى ئەبۇ مۇسا. بىر قېتىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن بىللە ئىدىم. مەدىنەمنىڭكى تاملىرىدىن بولغان بىر تامدا. مەدىنەملىرىدىن تاملىرى بولغان بىر تامدا پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن بىللە ئىكەن، يەنى باغچىدا دەيدۇ. شۇنىڭ بىلەن كەلدى بىر ئادەم. بىر ئادەم كىرىپ، ئۇ ئادەمنىڭ ئۆزى ئېچىشنى تەلەپ قىلدى. ۋاي، بۇ دەرۋازىنى ئېچىڭلار دېدى. دېگەندىكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئاچقىن سەن بۇ ئادەمگە، ئۇ ئادەمگە جەننەتتىن خۇش بېشارەت بەر دېدى. شۇنىڭ بىلەن ئۇ ئادەم ئاچتىم، ئاچسام ئۇ ئادەمنىڭ ئۆزى شۇنداقلا ئەبۇ بەكرى ئىكەن. ئۇنىڭغا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى دېگەن نەرسە خۇش بېشارەتچۇ بەردىم. ئۇندىن كېيىن ئەبۇ بەكرى ئاللاغا ھەمد ئېيتتى. ئاندىن كېيىن يەنە بىر ئادەم كەلدى. يەنە بىر ئادەم كەلگەندىن كېيىن مەن يەنە ئۇ ئادەمنىڭ ئۆزى يەنە ئېچىشنى تەلەپ قىلدى. ئېچىشنى تەلەپ قىلدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ئۇنىڭ ئۈچۈنمۇ ئاچ ۋە جەننەتتىن خۇش بېشارەت بەر دېدى. شۇنىڭ بىلەن شۇنداق ئاچسام، ئۇ ئۆمەر ئىبن خەتتابكەن. شۇنىڭ بىلەن ئۆمەر ئىبن خەتتابقا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەن نەرسىنىڭ ئۆزىنى خەۋەرچۇ بەردىم. خەۋەر بەرسەم، ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمۇ ئاللاغا ھەمد ئېيتتى. ئاندىن كېيىن يەنە بىر ئادەمنىڭ ئۆزى يەنە ئېچىشنى تەلەپ قىلدى. ئىشىكنى توڭ، توڭ، توڭ چېكىپ ئىش قىلىپ. شۇنىڭ بىلەن دېدى مەن ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالام، بۇنىڭغىمۇ ئاچ، ئۇنىڭغىمۇ جەننەتنىڭكى ئۆزىنىڭچە خۇش بېشارەت بەرگىن، بىر مۇسىبەت، بالايىئاپەتنىڭ ئۆزىگە يېتىدۇ بۇ. شۇ مۇسىبەت يېتىدۇ، شۇ يەتكەنلىك ھالەتنىڭ ئۈستىدە تۇرۇپ، بۇ ئادەم شۇنى غەلىبە قىلىپ، شۇنىڭ سەبرى قىلىپ، شېھىت بولۇپ ئۆلۈپ كېتىدۇ. بۇ ئادەم جەننەتكە كىرىدۇ. شۇ ئادەمگە خەۋەر بەر دېدى. دېگەندىن كېيىن، ھە ماقۇل دەپ شۇنداقلا قىلسام، ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەن نەرسىنى شۇ خەۋەر بەردىم. ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئاللا تائالاغا ھەمد ئېيتتى، ئاندىن كېيىن دېدى، ئاللاھۇل مۇستەئان. ئاللا تائالا نېمە قىلغۇچىدۇر؟ ياردەمچى قىلغۇچىدۇر. ئەمدى ئىستەئانە يەستەئىنۇ ئىستىئانەتەن دېگەن گەپ، يەنى ئەسلىدە مۇستەئىن، ئاللا تائالا ياردەم قىلغۇچىدۇر. مۇستەئان دېگەن گەپ نېمە گەپ؟ ئاللا تائالا ياردەم تەلەپ قىلغۇچىدۇر. ئۇ چاغنىڭ ئۆزىدە مەن كىمنى قىلىمەن؟ ئاللاغا، مەن ئاللادىن مەن ياردەم تەلەپ قىلىمەن، ئاللا ماڭىچۇ نېمە قىلىدۇ؟ ياردەم قىلىدۇ. ئۇ چاغدا قانداق قىلىمىز دەپ، ئوسمان رەزىياللاھۇ ئەنھۇ مۇشۇنداقچۇ دېگەنتى دەيدۇ. مانا مۇشۇ گەپنىڭ ئۆزىدىمۇ ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى پەزىلىتى چىقىدۇ يەنى. دېدى ئابدۇللا ئىبن ھىشام، بىر تۇق بىز پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى بىللە ئىدۇق. ۋاھالۇكى پەيغەمبەر ئەلەيھىسسالام تۇتقۇچى ئىدى، ئۆمەر ئىبن خەتتاب رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى قولىنىچۇ تۇتقۇچى ئىدى. قولىنىچۇ تۇتىدىكەن. يەنى دېمەك، بىر ئىنسان، ئەمدى بىر ئەرنىڭ ئۆزى يەنە بىر ئەرنىڭكى قولىنى تۇتۇش توغرىچۇ ئەمەس. لېكىن ئۇ ئەرنىڭكى ئۆزى، ئۆزىنىڭكى بالىلىرى، ئۆزىنىڭكى ئاتا-ئانىسى مۇشۇنداق بولسا، بۇنىچۇ تۇتىدۇ. بۇ قولىنى تۇتۇشنىڭكى ئۆزى بۇ ئادەمگە بولغان مېھىر-مۇھەببەت ۋە يېقىنچىلىقنىڭكى نېمىسى بولغان بولىدۇ؟ ئىپادىسى بولغان بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى مانا قولىنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى تۇتۇشنىڭكى ئۆزى، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا ناھايىتى يېقىنلىق، مېھىر-مۇھەببەت ھەم يېقىن بىر دوست ھەم ساھابە ئىكەنلىكىنى نېمە قىلىدۇ؟ بۇ يەردە بىلدۈرىدۇ. مانا مۇشۇ ئېتىبار بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ قولىنى نېمە قىلغان؟ تۇتقان. بۇ بىر ئىككى ئادەمنىڭكى يېقىنچىلىقنىڭكى تاشقىرى تەرەپكە بولغان بىر نېمىسى ئۇ، كۆرۈنۈشى. بىر نېمىسى ئۇ كۆرۈنۈشى. ئەگەر ئىككى ئادەم شۇنداق بولغانبىز، بىر يەردە كېتىپ قالغانبىز، يېقىن، يېقىن كېتىپ قالغانبىز، بەك يېقىنكەن، بەك يېقىن ئاغىنە ئوخشايدۇ دەيمىز. ئەگەر ئىككىسى سەل يىراق بولسا، ئاش، سۆزگە ئەمەس، بۇ ئەمەلىيىتىگە قاراپ ئۇقۇپ قالغان بولغان گەپ. ئۇنىڭدىكى بۇ ئادەمنىڭ ئۆزى بىر-بىرى سۈركىلىپ، مۇشۇنداق بىر-بىرى قولىنى تۇتۇشۇپ، مۇشۇنداق چاقچاقلىشىپ ماڭسا، بەك يېقىنكەن دەيمىز. بۇ شۇنداقچە ئىپادىلىنىدۇ. ئۇنداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆمەر رەزىياللاھۇ تائالا قولىنى مۇشۇنداق تۇتۇشنىڭكى ئۆزى، يەنى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ناھايىتى ياخشى كۆرىدىكەن. ياخشى كۆرىدىكەن. ياخشى كۆرگەندىن كېيىن ئۆمەر رەزىياللاھۇ تائالانىڭ بىر نېمىسى بۇ؟ پەزىلىتى. كاتتا كىشى ئىكەن دېگەنلىك بۇنىڭدىن تۇرىدۇ، بىلدۈرۈپ تۇرىدۇ دەيدۇ ئەمدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.